موٹر چلاؤ چا بھیڑے، موٹر چلاؤ۔ ٻیٹھا رہویں توں، ٻیٹھا رہویں۔ ونڄ موٹر چلا، ابا آہدا پیا ہے۔ آپ چلا گھنسی۔ موٹر چلا میݙی دھی، توں آپ چلا، او نی وی چلیندا۔ آئی ابا، آئی۔ توں چلاویں آ چا موٹر، ویلا تاں ٻیٹھا ہویں۔ ہک بٹݨ سٹے چا تاں میری بھیݨ کوئی گھر ہی آ ڳئی ہے۔ اوئے ہوئے، بند کرے، بند کرے۔ ہاں گھنو۔ لڑدی کیوں ہے؟ گھن آ میݙی دھی، گھن آ، جلدی گھن آ، ونڄوں کم کار تے دھندے تے۔ اے گھنو ابا۔ ہاں، بڑی مہربانی۔ اٹھی وے لوفر۔ کیڑھا ہے؟ ابا، ہکو ای تاں ودن لوفر تیرے۔ ہک نہیں ٻچڑا، ٻہوں سارے اتھاں پئن لوفر۔ او کن توں کتا ڈھٹھا پیا ای۔ اے کوݨ ہے؟ اتھاں کیوں رکھیندے نے ٻاہر شے؟ اتھاں ہی نپ کے رکھ ݙیندے نے۔ توں اندھا ہیں، توں ݙیکھ چا۔ اندھا ہیں، ݙیکھ چا۔ پراں ونڄ کے منہ دھو آ۔ ابا، شیراں دے منہ دھوتے ہوئے ہن۔ صدقے تھیواں شیر۔ ہاں۔ چا آݨ کے ݙیوݨے۔ ہاں۔ ابا، اتھاں بسکٹ ہن، اتھاں سکے پاپے۔ لالا، او پڑھے لکھے لوگ ہن، تساں جاہل ہی وے۔ اب سودا نہ ماراں۔ لا، لا، لا۔ بھرڄائی۔ ہاں، کیا ہی ہے؟ اے ہک پاپا گھن چا، ݙو بسکٹ دا ݙے چا۔ کونی ودے بسکٹ میرے کول۔ سوہݨی بھرڄائی نے۔ کونی ودے، کونی ودے، وݙا آیا توں بھرڄائی والا۔ کھاؤ، تہاݙے اللہ کریسی ڈھڈ اچ درد تھیسی۔ آ توں کھا گھن، توں راج کے نہ، میں ویندی پئی آں، توں کھا گھن، اے پینیاں۔ اے گھن، اے گھن، اے گھن۔ انہاں کوں آکھ ابا اپݨی کرن تے اپݨی کھاون۔ سویرے نال ٻنہاں دے ناشتے ہی حرام کر ݙیندن۔ ہاں، کھاؤ۔ کھا ہݨ، کھا۔ انہاں دا ناشتہ ہی حرام کیتا ہی۔ ابا، میں کوئی مفت تھوڑی منگا، میں تاں سودا کریندا پیاں۔ سودا کریں، ایݙا توں پراپرٹی ڈیلر آیا ٻیٹھا، لوفر، سودے کرݨ والا۔ بس ٹھیک ہے، نہ کھاویں۔ اور ہک میکوں ݙے۔ دلاور خان، میں کجھ ݙینہاں توں محسوس کریندا پیاں کہ تیں شراب دے پیک ودھا گھدے۔ اوئے کملیا، کل کوں تیݙا رشتہ تھیوݨا ہے۔ اگر کہیں انکار کر ݙتا رشتہ ݙیوݨ توں تاں ول کے تھیسی؟ ہیں واسطے ہتھ ہولا رکھ، ہولا۔ تے او کے بݨے پیساں والا، وصولی والا؟ ہاں عامر، تیں ݙو آکھا ہئی پیساں دا پتہ کریں۔ پتہ کیتی اس کول؟ خان صاحب، کل چکر لایا ہئی جی، او آہدے میں تاں کوئی نہیں پیسے ݙیوݨے تے اتر دا بدمعاشی وی کریندا ہے۔ بدمعاشی؟ او وی دلاور خان دے اڳوں؟ دلاور خان، اے کون ہے بدبخت جیڑھا دلاور خان دے اڳوں بدمعاشی کریندا پئے؟ چکر ݙے کے اوکوں کہیں ویلے ڈیرے تے گھن آ۔ میں اوکوں ݙساں کہ بدمعاشی کیکوں آہدن۔ زبیر خان، او تیݙیاں وصولیاں دا کے بݨائے؟ جی، میݙیاں جی اڄ انشاءاللہ شام ٹائم تھی ویسن جی۔ او کݙاں کر ݙیسیں یار؟ روز روز کر ݙیساں، کر ݙیساں، کیا مسئلہ ہے؟ میکوں شام تک وصولیاں چاہیدیاں، ٹھیک ہے؟ ٹھیک ہو گیا۔ تے اتھاں ٻاہوݨ دی کوئی ضرورت نہیں، ونڄ وصولیاں کر کے گھن آ۔ ٹھیک ہو گیا۔ چل۔ آج تو میرے نزدیک آ ٻیٹھ آصف۔ کے ڳالھ ہے، اڄ کل اپݨے کم وچ توں بڑی سستی ݙکھیندا پئے؟ نہیں خان صاحب، بس ݙو بندے تیار کیتی کھڑوتا ہݨ میں۔ پتہ نہیں کݙاں تیار کیتی کھڑوتا۔ او ہک بندے دے دل گردے کڈھدیں تیکوں 5 لکھ روپیہ ملدا ہے۔ ٻیا توں کے چاہندا ہے؟ اتنے تاں پوڈراں دی کمائی نہیں جتنی توں کریندا پئیں۔ بس ݙو بندے میں تیار کیتی کھڑاں، انہاں کوں کئی ذریعے پھسا کے گھن آندا پئیاں۔ پھسا کے پتہ نہیں کݙاں گھن آسیں۔ اوئے جلدی گھن آ، ایہو جیہاں کم وچ دیر نہیں کریندی۔ ٹھیک ہے۔ چل ونڄ۔ ہاں، آئیے ناظم صاحب، خیر ہے؟ ٹھاک۔ تکڑا ودیں؟ شکر اللہ پاک۔ آ لنگھ آ۔ اوئے بالا، موٹر بند کر۔ میں ڳالھ کرݨی ہے تہاݙے نال۔ آہو، ڳالھ کریں نے، ٻہہ کے ڳالھ کریں نے۔ حال ہے، تکڑا ودیں؟ شکر اللہ۔ بڑے ݙیہاڑاں بعد چکر لائی۔ بس۔ حال ہے، تیݙے ذمے کم لایا ہاسے۔ جے کم تساں لایا ہئی نا۔ ہاں۔ اسے واسطے تاں میں آیا۔ او کے بݨا ملکاں والے رشتے دا؟ او ملکاں والے رشتے کوں میں جواب ݙے چھوڑم۔ جواب ݙے آئے وے؟ جی ہاں۔ خیر ہئی؟ او ہک تاں لڑکا ٹھیک نہیں۔ اچھا۔ آوارہ ہئی، شرابی ہئی۔ ناظم صاحب، اے جیہے بندیاں توں بچاؤ۔ ساݙا برادری چ ایہا نک بچا ودا ہے۔ اس توں ویندے رہے تاں پچھے کیا ہے؟ ہکو دھی ہے ساݙی۔ میری ڳالھ سݨ۔ ہاں۔ نور میری اپݨی دھی ہے۔ ہاں، ٹھیک ہے نا؟ انشاءاللہ اس توں اچھا رشتہ میں ڳول کے ݙیساں۔ مہربانی ناظم صاحب، اللہ تیکوں خوش راہوے۔ انشاءاللہ۔ اپݨا ناظم صاحب، اللہ توں بعد ساݙا تہاݙا آسرا ہے۔ ہکو ساݙی دھی ہے، کوئی ایندے بارے نیک سوچائے۔ او اپݨا نور ٻچڑا، او کنتے ڳئیں؟ چاچا آیا ٻیٹھے، چاہ پلا ایکوں۔ چاہ تاں پیسو نا سائیں۔ جی۔ ہاں جی، چاہ گھن آ، گھن آ۔ ابا، ابا، میں نا مصلیاں دے نا کبوتر پھڑ کے لے آئی ہاں۔ تے میں ݙیسیں کائنی، اے کن کھول کے سݨ۔ کیوں نہ ݙیسیں توں؟ اے مصلیاں دا کبوتر ہے تے مصلی دھتال کر ݙیسن میں تے۔ ایویں دھتال کر ݙیسن، میں بڑی محنت نال پکڑے می۔ توں محنت نال پکڑے تے تیکوں پتہ نہیں کیڑھی گندی عادت پئے ڳئی کبوتر کھݙاوݨ۔ ونڄ گھر ونڄ۔ چل ونڄ، میں آندا پیاں۔ چل۔ توں تاں ہر ویلے میں اوئے آ وکی۔ بڑی جلدی نے آ ڳیا۔ او یار، اصل وچ شیو کرویندا پیا ہم نا، دیر تھی ڳئی۔ او یکدم میکوں یاد آیا کہ او یار لالا تاں پہنچ ڳئی ہوسی۔ شیو تاں پوری کرا کے آویں۔ ہاں، او پوری اگر شیو کرواواں نا، تے وت میکوں 20، 25 منٹ ٻئی دیر تھی ونڄے ہا۔ آ چل۔ چلا۔ کیا حال ہے بھابھی؟ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ ٹھیک ہی وے؟ بڑے عرصے بعد چکر لایا۔ جی ہاں، بس کافی عرصے بعد ٹائم لڳے۔ او ہاں، ٻچڑا تکڑا ودے۔ کیا حال ہے ماما؟ خیر ہے۔ ٹھیک ہی وے؟ بسم اللہ، ٻہہ۔ ٻہو، تسیں ٻہہ۔ او توں تاں چخا تھی۔ ݙیہدا نہیں مہمان آئے، ونڄ کوئی شکنجی بݨا۔ شکنجی کتھاں بݨاں ابا، چینی وی کونی پئی گھر۔ چینی ختم ہے تاں گھن آ پروں نازے دی دکان توں۔ ونڄ۔ ٻیا بھائی، توں حال ہے؟ خیر ہے ماما، تساں سݨاؤ۔ سفر کیویں گزرے؟ سفر بس تھک ڳئے، تہاکوں پتہ ہے تاں ٹرین دا سفر۔ ہاں، بڑا۔ تے تعلیم کتھاں پہنچ ڳئے؟ تعلیم ماما مکمل کر کے تاں آیا۔ اچھا۔ جی ہاں۔ چنڳا کیتے بھئی، تعلیم پوری کر گھدی، تعلیم اچھی شے ہے۔ جی ہاں۔ ہاں۔ میں آکھیا ہݨ کجھ ݙیہاڑے مامے کول رہ آواں۔ اچھا، ہر دم آ، تیݙا اپݨا گھر ہے، کنال، 6 کنالاں دا ویڑھا ہے، جتھاں مرضی آوی ودا رہ۔ جی ہاں۔ ہاں، ہیں چونڈی چ نہ ونڄیں، اݙے او ویلے نہیں ودے لوفر۔ جی ہاں۔ کتا ٻدھ ڳئے شودا اتھائیں پئے، میں تاں ݙر کول نہ ویندا۔ پچھلی دفعہ جیلے آیا منہ تاں کونے۔ ہاں، انہاں بے غیرتاں رکھے۔ چنڳا بھلا گھر ہے ساݙا، کتا وچ ٻدھ ݙتا ہے۔ اچھا ٻچہ، توں ساہی کڈھ۔ جی ہاں۔ میں وینداں وضو کرینداں، نماز میݙی ویندی ہے۔ ٹھیک ہے؟ جی ہاں، جی ہاں، ٹھیک ہے۔ ہاں۔ آ گھنو پاݨی پیو۔ نور نظر نہیں آندی پئی، کتھاں ڳئی؟ او ادائیں کپڑے چا کے ڳئی ہے۔ ماسی زرینہ دے گھر؟ ہاں، ادائیں ڳئی ہے ماسی نذیرہ دے گھر۔ بس، یہ پاݨی بس۔ ہوئے؟ ٻہوں ہے؟ کڈھ گھدے ای۔ کس ٹائم آیا؟ کتھاں مٹر گشت تھیندی پئی ہے؟ درزاݨی کول ڳئے ہاں، کپڑے ݙیوݨ، ݙے کے آندی پئی ہاں۔ توں کس ٹائم آیا؟ میکوں تقریباً 10 ہک منٹ تاں تھی ڳئے ہوسن۔ چلو چنڳا ہے، توں آ ڳیا ہیں، اوویں وی اڄ رشتے والے آندے پئے ہن۔ اے اللہ دا نام من، جس ٹائم ݙیکھو تیرے رشتے والے آئے کھڑے ہن۔ یار، اے جیہاں ڳلاں نہ کیتیاں کر۔ اے یار شار نہ سݙا کر، تے کتنی دفعہ میں روکیا ہے، یار شار۔ تے مامے کوں تیں حال تک نہیں ݙسایا؟ کیڑھی ڳالھ دا؟ ایہا کہ توں میرے نال محبت کرینی ہے۔ تیرا دماغ خراب ہے؟ میں کوئی پیار شیار کائنی کریندی، جتھاں میرا پیو شادی کریسی، میں تاں اتھاں ہی شادی کریساں۔ بس، اے ڳالھ غلط ہے۔ لت تلے کر اے، ٻاہوݨ دی تمیز ہی کونی۔ واہ بھئی واہ، سلطان خان ڈیرے توں لازا ہک غائب کیاں تھی ڳئے؟ اتھاں شراباں چلݨ لڳ ڳئین۔ دلاور خان، تیکوں کتنے دفعہ آکھیا ہے مردار کم چھوڑ ݙے، توں باز نہیں آندا پیا نا؟ آؤ، شراب دا اڳے منع کیتا، دلاور خان موڈ بݨا کے ٻہہ ڳئے۔ او کملیا، میں تیرا بھرا ہاں، کوئی دشمن نہیں۔ تیکوں جیڑھی مت لیساں، سدھی لیساں۔ میں تاں تیکوں اے آہداں بھئی رات ݙینہہ پیوݨی چھوڑ ݙے۔ زبیر، ونڄ دلاور خان تے میرا پیک بݨا۔ اڄ اساں کٹھے پیندے ہیں ٻہہ کے۔ ہاں بھئی، کیویں آئے؟ خان صاحب، میرے پتر دی شادی ہے تے میکوں پیساں دی تھوڑی ضرورت ہے۔ تے میں اتھاں بینک کھولی ٻیٹھاں، جیڑھا چھٹدا ہے پیسے، پیسے، پیسے۔ کتنے پیسے چاہیدے؟ خان صاحب، 30,000 روپیہ چاہیدے۔ اے ݙسا بھئی سلطان خان دے ڈیرے تے پیسے منگݨ توں پہلے تیکوں سلطان خان دے اصولاں دا پتہ ہے؟ 30,000 نال 60,000 گھنسی سلطان خان۔ خان صاحب، اساں غریب آدمی ہیں، جیویں تہاکوں بہتر لڳے خان صاحب۔ اساں تیرے اسٹام تے فریج دا ذکر کر ݙیسوں تے تیکوں پیسے مل ویسن۔ چل گھنٹے بعد آویں۔ ہاں بھئی ناظم صاحب، کیویں ہیں؟ خان صاحب، او تساں میرے نال رشتے دی ڳالھ نہیں کیتی؟ تے او اڄ 20 ݙیہاڑاں بعد تیکوں یاد آئے؟ جی ہاں، میں کم لڳا ڳیا ہامی۔ تے رشتہ ݙٹھا ہی؟ رشتہ جے میں گھن کے آیا نا، ٻہوں زبردست رشتہ ہے، اچھا رشتہ ہے۔ بندے کیویں ہن؟ بندے غریب بندے ہن۔ چوکھے بھرا ہن چھوہر دے؟ بھرا، ترے بھرا ہن۔ ترائے بھرا ہن تے وت کیڑھے غریب ہن؟ کوئی فوٹو شوٹو چائی ودا ہیں؟ جی ہاں، جی ہاں، فوٹو ہے میرے کول۔ واہ واہ ناظم صاحب، واہ۔ دلاور خان ݙیکھ، سمجھ اچ لڳدی ہے؟ بالکل سمجھ اچ لڳدی ہے۔ ناظم صاحب، پہلی دفعہ کوئی چڄ دا کم کیتا ہی۔ تے انہاں دے والد نال نا میں ہک وعدہ کیتی وداں۔ وعدہ؟ کیڑھا وعدہ؟ وعدہ اے، لڑکا کاروباری ہوسی تے شریف ہوسی تے شرابی نہ ہوسی۔ ناظم صاحب، زبیر۔ رکھ۔ اے کوئی شراب نہیں ناظم صاحب، اے تاں شغل تھیندا پیا اڄ کل، عام تھی ڳیا، تیکوں پتہ ہے۔ بالکل، بالکل، اے شراب تاں شادی توں بعد وݙے وݙے چھوڑ ݙیندے۔ ہݨ ایویں کر، رشتے دی اساں پکی سمجھوں یا نہ سمجھوں؟ بھائی، ایویں سمجھو تہاݙا رشتہ پکا تھی ڳیا۔ بس ساݙی طرفوں وی ناظم پکا ہی، لیکن کوئی ہوشیاری کرݨ دی کوشش نہ کرائے۔ نہیں، نہیں، انشاءاللہ میں انہاں نال ڳالھ بات کرینداں، کل یا پرسوں ونڄ کے تے رشتہ ݙیکھ آسوں۔ بس ٹھیک ہے، تساں ونڄو، تیاری کرو تساں آپ۔ سوجھ نہ تھیوے تیکوں، تیکوں دروازہ نہیں نظر آندا، کندھیاں ودا ترپدا ہیں۔ اچھا، میں ݙو دفعہ تاں سویرے دا کھڑکایا ہے، تساں کھولے ہی نہیں تے وت میں ہݨ کندھی تاں ترپݨی ہے نا۔ کیویں ہک دروازہ کھڑکایا؟ میں ٻوہاری ودی ݙیندی ہم تے میں ٻوڑی ہاں، نہیں سݨیا میں۔ اچھا، تے وت کے تھی ڳیا ہے؟ اتوں میں آ ڳیا تے مینوں اڳے سٹ لڳ ڳئی ہے، توں وچ اپݨے رولے پاتی کھڑی۔ اللہ تیری کشے نہ کرے، کوئی ݙیکھ گھندا کندھیاں ترپدا ہویا تے ولا کیا تھیندا؟ میں کوئی ایݙا کملا وی نہ، پہلے میں ایݙے ݙٹھے، وت اُݙے ݙٹھے، وت میں ترپاں۔ ایݙا توں سیاݨا ہوویں ہا تاں دروازے توں نہ آویں ہا۔ آ، اچھا، اُݙے آ۔ اے کے بدتمیزی ہے؟ کیا ہے؟ او مرے، میں تیݙا تھیوݨ والا سرتاج ہاں۔ توں ہݨ سراندوں ٻیٹھی، میں پواندوں ٻیٹھاں۔ او سرتاج سرتوج کوئی نہ، ٻاہوݨا ای تاں ٻہہ، نہیں تے دروازہ کھول کے ٻاہروں کڈھ چھوڑیساں۔ اچھا خیر ہے، ٹینشن نہ گھن، کیونکہ اڄ کل تاں چلدا وی ایہا پیا ہے کہ بیگمات سراندوں ٻیٹھی ہوندین تے انہاں دے جیڑھے خاوند ہوندن، او پواندوں ٻیٹھے ہوندن۔ ہاں، کے توں سویرے دی ہیں کتھاں؟ کتھاں گھر ودی آں، ٻیا کتھاں ویساں؟ اڄ کبوتر اݙاوݨ نہیں ڳئی اتھاں چبارے تے؟ کائے نا، نال دے ہمسایاں دا نا میں کبوتر پکڑ آئی ہم۔ اچھا۔ ݙتا ہی کانمی ولا۔ نہیں، نہیں، اے تاں ہوندی ہے، دشمنیاں تاں چلدیاں ہن کبوتر بازاں دیاں۔ اچھا، توں میکوں ٻیا ڳالھ چھوڑ، اے ݙس، توں میرے واسطے کر کیا سڳدا ہے؟ میں تیݙے واسطے؟ ہاں۔ او، میں تاں تیݙے واسطے نا چلدی بس اچ ٹکر مار سڳداں۔ تیݙے واسطے میں ہیڈ اچ وی چھال مار گھنساں۔ ٻیا تے ٻیا، میں تیݙے واسطے بلڈوزر دے اڳوں وی لیٹ ویساں۔ بندیاں والا کم وی کریسیں؟ کے تھی ڳیا؟ اچھا، وت توں ݙسا کے کرنا ہے؟ حکم کر۔ توں ٻیا کئی کم نہ کر، ونڄ تے نا ایمیگوز توں نا چکن بریانی گھن کے آ میرے واسطے۔ اے تاں کوئی ڳالھ وی کونی، اور لوا پیسے۔ پیسے میں ݙیوݨے؟ اچھا، میں ݙیساں، میں جو ہݨ عاشق تھی آ تے میں ݙیساں۔ اچھا، میں کریندا وت کجھ۔ بھولا، میݙے پتر عمران تاں نہیں ݙٹھا، فجر دا گھر کونی۔ اتھے تاں کونی آیا، ایݙے ویندے ݙٹھا ہے۔ فلک شیر دے پتراں نال ودا ہوسی، ہݨے آ وڑسی۔ اچھا، میں فلک شیر کول ویندا، ایندے نال ڳالھ کریندا، میݙے پتر کوں خراب کیتی پئے۔ ہاں، ہاں، تیݙے چھوہر نوں نا آندے ویندے لٹیندے نے، اوندے کولوں پیسے گھندے تے ونڄ کے فلک شیر نال ڳالھ کر ذرا۔ ہک کپ چاہ ݙے ٹائٹ جئی۔ چاچا بھولا، تئی چاہ پیواں تے روح ہی نہیں آندا، بندہ ایݙے کالا ہوندا ہے۔ تیرے پیو نال تے چٹا میں۔ چپ کر بے۔ آصف بھائی، کوئی پیسے لوڑ ہن ادھارے، مل ویسن کہیں کول؟ چوکھے چاہیدن؟ 30، 40 ہزار۔ ہاں، ہاں، مل ویسن۔ اتنے مل ویسن؟ 30، 40 کے، تیکوں لکھ ہی مل ویسی۔ سلطان خان دے ڈیرے تے آ ونڄیں تے جتنے چاہیدن تیکوں مل ویسن۔ چلو ٹھیک ہے۔ میں ݙیکھاں پیساں دی ڳالھ دے نال کر گھناں۔ کر آ بھائی، کر آ ونڄ۔ اچھا، اے جتنے مرضی پیسے گھنو، مل ویسن؟ بالکل، جتنے تیکوں چاہیدن۔ 5 لکھ؟ 10 لکھ وچ مل ویسی۔ 10 لکھ وی مل ویسی؟ جی ہاں۔ اے بندہ ہے کون جیڑھا ݙیندا ہے؟ میرے کول ہک ݙو بندہ ہے۔ اچھا، جس لے لوڑ ہوون، 10 لکھ منگو، مل ویسی ادھارا؟ 5 منٹ دے اندر اندر مل ویسی۔ کیا بات ہے استاد، اے تاں بڑا کم دا بندہ ہے یار۔ اچھا استاد، او تاں میں تینوں ݙسیساں کہ ضرورت ہوئے تاں وت اس کول گھن گھنسوں۔ استاد، ݙو پاپے تاں آکھ چا۔ استاد بھولا، اے اس نوں پاپے ݙے ݙیویں۔ استاد، میرے کھاتے ہی ݙے ݙے۔ بڑی مہربانی یار، پاپے۔ اے کھا، کھا، پاپے کھا توں۔ پاپے کھا، ہور ہے کوئی میرے لائق؟ یار، بندہ چنڳا تاں نہیں لڳدا، کیونکہ توں بھرا ہیں، ایݙا ساݙے نال یار تعاون کریندا پیا ہے۔ ہک 100 روپیہ ݙیویں آ چا نا، تیݙا احسان ہوسی۔ اے گھنو سائیں۔ مہربانی، مہربانی۔ ہور ہے کوئی؟ نہیں، بس توں اتھے ہی نہیں ودا۔ جی ابا، ݙسیں، ݙسیں، توں کوئی ٹینشن ہی نہ گھن توں۔ نہ، نہ، نہ۔ ٹھیک ہے۔ پاپا ہووے۔ استاد جی، اے جیڑھے فلک شیر والے پتر ہن، اے تے عوام نوں اکا لٹ کے نہیں کھادی آندے۔ ہاں، میں سانڈو نال اڄ ڳالھ کریناں، توں ایویں کر، اے دکان سانبھ تے بند کر کے آ تے میں ویندا پیاں گھر۔ ٹھیک ہے استاد جی۔ سݨا وت کیویں 100 روپے مار گھدا میں او۔ بندہ میکوں وݙا کوئی امیر لڳدے یا نا؟ میکوں تاں ݙو نمبر لڳدے۔ تیکوں تاں ہر بندہ ݙو نمبر نہیں لڳدا استاد؟ جیڑھے لکھاں دیاں ڳالھیں کریندن نا، ہاں۔ او کم ہی ݙو نمبر کریندن۔ یار، او تاں ادھارے ݙیسی، کیڑھا سانوں ایویں ݙے ݙیسی؟ بس راہوݨ ݙے۔ فلک شیر بھرا۔ او فلک شیر بھرا۔ جناب ناظم صاحب، کیا حال ہے؟ ٹھیک ٹھاک۔ ٹھیک ہیوے سائیں؟ طبیعت صحت؟ ٹھیک ہے۔ تہاݙے واسطے ٻہوں خوشخبری گھن کے آیاں۔ اچھا، میݙے واسطے خوشخبری ہے۔ چلو پہلے اے منہ مٹھا کرو پاپے نال، بعد خوشخبری تے سݨدے ہیں۔ آؤ، ایݙے ٻاہندے آؤ۔ آؤ، آؤ۔ اتھاں ٻہو۔ اچھا، ہݨ ݙساؤ ناظم صاحب، کیڑھی خوشخبری سݨویندے پئے ہو؟ تہاݙی تاں اللہ سݨ گھدی ہے۔ شکر ہے۔ نور دی واسطے اتنا پیارا رشتہ ہے نا۔ اچھا۔ تے جتھاں میں ݙیکھݨ دا مقصد ہے، ہاں۔ اتنا وݙا بنگلہ، ہاں۔ وݙیاں وݙیاں گݙیاں کھڑوتیاں ہن تے زیوراں نال لݙے ودن۔ اچھا۔ تے نور دی انہاں کوں پسند آ ڳئی۔ اچھا، ݙیکھ ناظم صاحب، ساکوں نہ بنگلاں دی لوڑ ہے تے نہ ساکوں کاراں دی لوڑ ہے۔ غریب جیہے لوک ہیں، ساݙی عزت محفوظ راہوے، اساں آہدے ہیں کوئی ایہا رشتہ ساݙا تھی ونڄے۔ تے امید ہے تہاݙی جیڑھی خدمت ہے، اے رنگ گھن آسی۔ انشاءاللہ۔ ہاں جی۔ تے او آہدن کل اساں آندے ہیں۔ کل ہر دم آویں، انہاں دا اپݨا گھر ہے۔ تے کل دا میں انہاں کوں ٹائم ݙے ݙیواں؟ ٹائم ݙے ݙے، بے فکر تھی کے ݙے ݙے، میں گھر ہوساں انشاءاللہ۔ ٹھیک ہے، اللہ پاک دے کم۔ شکر، شکر ہے۔ ہاں، واہ میرا مالکا، ساݙے بارے تیں چنڳا سوچا ہے۔ اوئے کتھاں رہ ڳئے دلبر یار، جلدی کر۔ 20 منٹ تھی ڳئے، پتہ نہیں کریندا کے پیا یار، میکوں تاں ایندی سمجھ نہیں آندی۔ ول پئے ودے ہن یار ڈھڈ اچ نا۔ اتنی دیر ہی لویندی ہے خدا دا بندہ۔ کیتی ڳیا یار، ایہا جاہ تاں سکون والی ہوندی ہے۔ یار تساں جو غیراں اچ رشتہ کریندے ودے وے، او یار اپݨا ہک دفعہ نظر تاں مارو کم از کم۔ یار او تیݙی ڳل تاں وکی ٹھیک ہے، جݙݨ دا نا اے بالا چھیر کڈھی ہے نا، اس ݙیہاڑے توں برادری آلاں سانوں اکا ساڑ ݙتا ہے۔ تے برادری آلاں آکھیا نہ تہاݙے نال اساں ہݨ رشتہ کریسوں، نہ تساں ساݙی خوشی چ آسو نہ غم اچ۔ توں ہݨ جو وی کرنا ہے، ابے کرنا ہے، اساں تھوڑی کرنا ہے۔ تہاݙا ہک دفعہ بݨدا تاں ہئی نا کہ تساں اپݨا کوں ݙیکھو تاں ہا، ہک دفعہ نظر تاں مارو اپݨا چ۔ اے ابے کوں نظر نہیں آندا پیا اپݨا بھی کیڑھے ودن یا کیا کرنا ہے ساݙے نال یا کیا نہیں کرنا۔ یار جیڑھا عمران چھینا نہیں آندا پیا، ایکوں گلوکار بݨݨ دا وݙا شوق ہے تے اے آہدا کوئی نہ کوئی بندہ میݙا ہک دفعہ گانا ریکارڈ کرواوے چا۔ ہاں تے کہ میں شہر چوں کرا ݙیساں۔ او یار ریکارڈ نہیں کرواوݨا، ایکوں لاوݨے دا دھپا بھی تیݙی ریکارڈنگ کروینے آں، چنڳے پیسے آلا بندہ ہی بھی ہے۔ پیو کوں اے لٹ کے آندا ہے گھروں۔ اچھا۔ ہاں۔ توں با جیڑھی ڳل میں تیکوں آکھاں نا، میݙی ہاں چ ہاں ملائی آویں، تیݙی چ میں ملائی آساں۔ اساں ڈھولا تیݙے کولوں پرے پرے۔ کیا بات، کیا بات۔ بڑی آواز ہے یار ایندی۔ آواز تاں چھوہر دی چنڳی ہے۔ اچھا، ہک ہے تیݙی اساں نا آڈیو ریکارڈنگ والی ٹینشن مکیندے ہیں، او تیݙی اساں کروا سکدے ہیں۔ میݙی آڈیو ریکارڈنگ تھی ویسی استاد؟ کیویں تھی ویسی یار، میکوں سمجھ نہیں آندی پئی۔ آؤ جی، دریا نال ہے تے پیاسا آہدا پیاس کتھوں بجھاواں؟ اوئے چبولا، توں ایکوں نہیں ڄاݨدا؟ نہیں، اے کوݨ ہے؟ آؤ۔ اوئے مرے، میݙا اے پھپھیر ہے، میݙا پھپھی دا پتر ہے۔ مشتاق چھینا نہیں سنگر؟ کیڑھا او لاہور؟ او لاہور والا مشتاق چھینا، خدا دا بندہ، جیندا مشہور گانا ہے، چٹا چولا سی ݙے درزی۔ نہیں بھلیندا ڈھولے دی مرضی۔ اوہا، ایندی تے اوندی وݙی بݨی ہوئی ہے۔ لالے مشتاق چھینے نال ایہدا ایݙا پیار ہے، ایݙا پیار ہے، ݙسا لالا کیݙا پیار ہے۔ اوئے اپݨا پتریر ہے۔ مشتاق چھینا گلوکار، ایہدا پتریر ہے۔ تے او مذاق کریندا ٻیٹھے؟ اوندی ڳل تے یقین کونی۔ اوئے اللہ دا بندہ، مشتاق چھینے نال تے ایہدی ایݙی بݨی ہوئی ہے، وݙا پیار محبت ہے لالا، ݙسا نا توں۔ بھائی سویرے او جیلے اٹھدا ہے نا نیندر چوں، پہلے میکوں فون کریندا ہے کہ لالا میں جتی پاواں یا نہ پاواں۔ او کئی دفعہ تاں ایویں تھیا ہے، میرے نال ڳل نہیں تھئی، او ایویں نکل ڳیا ہے۔ ننگے پیر، جتی نہیں پاتی اس، ننگے پیر ٻاہر نکلا ڳیا ہے۔ استاد، ایہدی ٻہوں زیادہ بݨی ہوئی ہوسی۔ میرے نا اتھے لاہور والے سٹوڈیو دے وچ میرا گانا ریکارڈ کروا ݙے، تیری بڑی مہربانی ہوسی۔ آواز میری ٻہوں چنڳی ہے۔ اچھا، حوصلہ، میں ڳل کریندا جو پیاں۔ یار، اس دا ونڄ کے کݙیں تیکوں ملے نا مشتاق چھینا، تے اوندے نال ڳل کر، شودے دا گانا کروا ݙے، عرصے دا رکا ودے۔ فون چا کرینے اوکوں؟ فون۔ مشتاق ہاں، ہاں، فون کر۔ فون کرینے ہݨے ڳل تھی ویسی جیڑھی ہوسی۔ ہاں، ہاں، توں فون کر سچی، ہاں، ہاں، فون کر، تیرے کول تاں نمبر وی ہے ہر شے تے۔ لالا، ٹینشن نہیں گھننی، ایندی ٻہوں پیار محبت، سمجھو ساݙا فیملی ممبر ہے۔ میں ݙو دفعہ لالے دے نال ملاں، میکوں تاں یاد کونی، تیکوں ݙسݨا بھل ڳیاں۔ بیل ویندی پئی۔ ہاں، ہاں، شکر ہے۔ وݙے ڳاہݨا وی ݙیکھ لڳا پیا چٹا۔ السلام علیکم۔ ہاں، سݨا لالا، کیا حال ہے؟ ٹھیک ہے، تکڑا ہے؟ نہیں، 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 حکم کیڑھا؟ ایویں عرض ہے کہ نہیں، کہ نہیں۔ حکم دا دے۔ ہاں، اپݨا ہک دوست ہے، ساݙا جگر ہے، ساݙا ٻہوں پراݨا سنگتی ہے۔ اوندا ہک ڳاݨا ریکارڈ کراوݨا ہے تیݙے لاہور والے سٹوڈیو دے وچ۔ ہاں، ہاں، اتھے۔ چوکھے پیسے لڳ ویسن۔ 10، 15 ہزار۔ پیسے ݙیساں۔ 10، 15 ہزار ݙیسی یار۔ ہاں، ہاں، ݙیسی، ݙیسی، 10، 15 ݙیسی۔ ہاں۔ پیسے لڳدے نے انہاں کماں تے نا۔ کیا شے؟ ہاں، ہاں، اپݨا اکاؤنٹ نمبر اسے تے بݨاؤ ہے نا۔ میں فوٹو بھیجیندا پیا ہوں گلوکار دی تے نال ایں نمبر تے پیسے تیکوں بھیجینا۔ پیساں the tension نہ گھنو، پیسے ݙیساں میں یار۔ ہاں، ہاں، ݙیسی، ݙیسی، پیسے ݙیسی۔ جیویں او آکھے تینوں پیساں دا کہ ہر شے ݙے ݙیویں۔ ݙے ݙیسوں۔ ہاں۔ مہربانی ہوسی استاد۔ جی لالا۔ ڳالھ ہو ڳئی ہے۔ فوٹو کیا دے، فوٹو چھک کے؟ فوٹو ہک کوں آکھیا میکوں بھیج چا۔ اچھا بھئی، میں جس لے لاہور ویسی او پہچاݨ ڳئی۔ پہچاݨ ڳئی۔ بس رو نہ، نہ، ایݙے پیسے ݙے بس، توں چپ کر کے۔ چوکھے ݙیکھݨ ڳݨے۔ اے 13 ہزار تے ݙو، 15؟ 15، 15 ݙیوݨے اوکوں۔ تے اکاؤنٹ چ جو توں پیسے پویسیں تے اتھاں وی تے لڳسن نا۔ ہاں، ظاہر ہے۔ ٹیکس کٹیندا ہے نا۔ ہاں، ٹیکس کٹیندا ہے، 500 ٹیکس تے آ ڳئے۔ خیر ہے یار، خیر۔ پیسے ٻہوں۔ میں وت اے کرائی آواں، تساں وت اپݨی ڳالھ شال مکاؤ، ہیں؟ میں ہاں ݙیکھاں، ہاں، ڳالھ ساری کریندا، توں بے فکر تھی ونڄ۔ استاد، ہݨ میݙی سݨ کہ اللہ تیݙی سݨ گھدی ہائی دے سامݨے آ ٻہہ۔ ڳاݨا وی تیݙا تھیندا پیا۔ جی۔ مشتاق چھینے دے سٹوڈیو دے وچ ہے۔ مہربانی۔ اے بندہ ہے ذرا نا، اے کھاوݨ پیوݨ والا۔ ایکوں نا توں کہیں بکھر دے چنڳے جئے ہوٹل تے نا ہک روٹی کھوا چا۔ تے میں آہدا پیا تیݙے ڳاݨے چ ایویں اے موتی پرو ݙیسی نا کہ توں، میں آہدا پیا تیݙی بلے بلے تھی ویسی۔ وݙے ہوٹل تے روٹی کھاسوں، بے فکر تھی ونڄ، میݙا ڳاݨا جیڑھا ہے نا اتے سٹوڈیو دے وچ نا اچھا تے مزیدار قسم دا نا۔ توں ٹینشن ہی نہ گھن، توں ٻہہ ہݨ ونڄ، ڳاݨا تیݙا تھی ڳیا۔ اوئے دلبر، اوئے دلبر۔ کیا اوئے؟ اٹھی پو، جل۔ جلوں؟ ہاں، جل۔ چلو۔ بہانہ تاں ایویں ماری پئے جیویں سچی تے نندر پیا ہووے۔ نہ، اے ݙس، ابا۔ بے غیرت بندہ، راتی کیندی چوری کیتی؟ ابا، قسم ہے، میں کیندی نہیں چوری کیتی۔ کیندی چوری نہیں؟ لالا، رشتے آلے آ ڳئے، رشتے آلے آ ڳئے۔ اوئے، اوئے، بھیݙ دے منہ والا، چپ کر، ڈنڈ نہ پا، ہولے ݙسیندا ہوندا ہے۔ ونڄ صاف کر اتھاں کپڑا، چل، منجی گھت اتھاں۔ چل، کوئی بدتمیزی تہاݙے کیتی تاں۔ شاباش، جلدی کرو۔ بسم اللہ، ناظم صاحب، بسم اللہ سائیں، بسم اللہ۔ کیا حال ہے؟ ٹھیک ودے وے؟ خیر ہے جی؟ تکڑے، ٻہو، ٻہو مالک۔ ٻہو، ٻہو۔ ناظم صاحب، ٻہو، تساں نال ٻہو۔ اچھا، ٻہہ ٻچڑا، ٻہہ۔ ٻہو لالا، ٻہو۔ ٻہو۔ یہ ملک صاحب ٹھیک ودے وے، طبیعت سے خوش ہے؟ اللہ پاک دا کرم ہے جی، تساں سݨاؤ، ٹھیک ہو؟ بس، ہاں جی، اللہ دا شکر ہے۔ تے ملک صاحب، اپݨا اے حال لیو، کاروبار کیا ہے تہاݙا؟ او جناب، اے دریا خان والی جیڑھی شوگر مل ہے نا، او ہی ناچیز دی ہے۔ شوگر مل ہے دریا خان، تے او جوان کیا کریندے؟ اللہ دے فضل نال جی او کپڑے دی مل ہے اوندی اپݨی، اوکوں ذاتی علیحدہ کاروبار کر کے ݙتا ہوئے۔ اوندی کپڑے دی مل ہے۔ چنڳا ہے۔ اچھا، چنڳا ہے جی، اپݨا اپݨا کاروبار چھیڑی پئے۔ جی، اے سارا اللہ دا مال ہے جی۔ او نور ٻچڑا، چاہ جلدی گھن آ، مہمان ٻیٹھن شودے۔ ناظم صاحب، جیڑھے تصویر ݙیکھ گھدی تے گھر آݨݨ دی کوئی ضرورت کو نہیں۔ ویسے ساکوں اے رشتہ منظور ہے، ساݙی طرفوں پکا سمجھ۔ او چل نور دھی، گھن آ چاہ دا پیالہ، مہمان ٻیٹھن۔ جلدی گھن آ ٻچڑا۔ چاہ آلا جناب، ایویں تکلف کیتا وے، اساں کوئی غیر ہاں تہاݙے؟ او سائیں، تاں پلیندے پئے، اپݨا گھر ہے تہاݙا، بے فکر رہو۔ ناظم صاحب، گھنو۔ ہاں، پیو، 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 بسکٹ ݙے، چاچے کوں بسکٹ ݙے۔ لے مہمان تے بلا۔ لڳدا ہے مکان نواں بݨایا وے ہݨ۔ مکان جی، تہاکوں ناظم صاحب ݙسا نہیں؟ جی، او میں کرائے دا مکان ہے۔ اچھا، اچھا، اچھا۔ ہاں جی۔ کوئی مسئلہ نہیں جی، اپݨا ہووے یا کرائے دا ہووے۔ جی، جی، ہاں۔ لیکن ہک ڳالھ میݙی سݨ گھنو۔ کیڑھی؟ میں جہیز دے وچ ہک سوئی وی نہ گھنساں۔ اللہ پاک دا وݙا کرم ہے۔ کاہیں شے دی ضرورت نہیں، صرف تہاݙی ٻچی گھنسوں، بس۔ اچھا، اللہ تہاکوں ڈھیر ݙیوے جی۔ ملک جی، کوئی اجازت ہووے تاں گھر آ ونڄوں ہا، اساں جوان کوں ݙیکھ گھنوں ہا۔ او ضرور آؤ جناب، تہاݙا اپݨا گھر ہے۔ ہݨ تاں ڳالھ ہی ختم تھی ڳئی نا اوپرے پرائے آلی۔ ٹھیک ہے، ٹھیک ہے ناظم صاحب، بس سویرے انشاءاللہ ویسوں۔ انشاءاللہ، ضرور۔ ٹھیک نہیں، یاد رکھائے نا۔ میں تاں آہدا ٻچی کوں سݙ گھنو آ۔ اچھا۔ جی، جی۔ اپݨا آ جلدی آ ٻچڑا، نور ٻچڑا۔ اللہ پاک نصیب چنڳے کرے۔ آمین۔ آمین۔ اچھا جی فلک شیر صاحب۔ جی۔ ساکوں اجازت۔ اساں ہݨ ڄلدے ہیں۔ ویندے ہو سائیں؟ جی ہاں۔ ٹھیک۔ مہربانی۔ ٹھیک ہے۔ ابا، میں عمران کوں سݙیا، او آہدا پیا میں آندا پیاں۔ ابا، سویر دا کتھاں ہاویں؟ میں تاں تیکوں ڳول ڳول کے تھک ڳئی ہاں۔ میں تیکوں سویر دا ڳولیندا وینداں، توں کتھاں ہاویں؟ کیوں، خیر ہئی؟ میکوں پیسے چاہیدے ہن۔ پہلے تیکوں تھوڑے پیسے ݙتن تاں لوفر پھنگاں نوں کھوائن۔ تیکوں شرم آوݨ چاہیدی ہے، پیو ٻڈھڑا کماندا ہے تے توں ضائع کریندے پیسے۔ نہ، توں جو لوکاں کوں کھوینا ہے پیسے، تے تیکوں پیو دا احساس نہیں تھیندا؟ آپ کمیندا ہئیں کنا، او لوفر لفنگیاں کوں کھویندا ہے ودا ویلے نکمیاں کوں۔ ونڄ تے آپ کما کے انہاں نوں کھوا، ساکوں ݙکھے نہیں نا۔ اچھا چاچا، میکوں یاد آ ڳیا، ابا تیݙے نال کوئی ڳالھ کیتی ہاسی؟ نہیں میݙی دھی، میں تاں اس کوئی ڳالھ نہیں کیتی، خیر دی ڳالھ ہئی۔ ہا، ہئی تاں خیر دی، او شہر ویندا پیا رشتہ پکا کرݨ واسطے نا۔ تہاݙا رشتہ؟ جی ہا۔ کیندے رشتے دی ڳالھ تھیندی پئی ہے؟ میݙے رشتے دی ڳالھ نہیں، تیݙے رشتے دی ڳالھ کرݨ ویندا پیا ہے۔ اچھا، تیݙے رشتے دی ڳالھ۔ ٹھیک۔ بس یار۔ ٻاہر لڳدے کوئی ایم این اے یا ایم پی اے آیا کھڑے۔ سیلفیاں لوک بݨیندے کھڑے۔ ہوسی کوئی، سانوں کے۔ تے لالا، اے میں مٹھے چاول اکا نہ کھاساں۔ اوئے، مٹھے چاول نہیں، خدا دا بندہ، بریانی ہے۔ کݙاں شہر آئے ہو تاں۔ میں ݙیکھاں ٻاہر ݙیٹھی آواں، پتہ نہیں کوݨ ہے۔ توں ٻہہ یار۔ فوٹو جو بݨیندے پئے، میں آندا پیاں، میکوں ہکو منٹ صرف۔ چنڳا رش لڳا کھڑے۔ او تیری، اے تاں سنگر مشتاق چھینر ہے۔ ونڄ کے دلبر تے وکی کوں ݙسیناں۔ اوئے، ٻاہر مشتاق چھینر آیا کھڑوتے۔ ڄلو۔ ڄلو کتھاں؟ ٻہہ اتھاں آرام تے ٻیٹھا رہ۔ ہک تصویر بݨوائی آواں میں۔ اوئے، ہک منٹ ٻہہ، ڳالھ سݨ گھن۔ ساݙا تاں ݙسݨا نہیں اوکوں بھئی اتھاں او ٻیٹھن، کیونکہ ساݙا اس دے نال بڑا پیار محبت تے بڑا تعلق ہے۔ کیونکہ لالے دا تاں پتریر ہے، کیونکہ او سانوں ݙیکھسی اندر وڑدے، تے او ݙیکھسی تے اپݨے آپ ملݨ آسی، تے اگر او ساکوں ملݨ نہ آیا، تے اس نال اساں ٻول چال بالکل ختم کر ݙیسوں۔ ہاں، اساں نہ ٻولیسوں پئے۔ ہاں۔ کیوں؟ او ݙیکھ، ٹپا نہیں ویندا۔ سارے توں تاں ڳیا نہیں۔ جی، جی، جی نہیں۔ تیں تصویر بݨاوݨی توں بݨوا، لیکن ساݙا ذکر نہ کریں۔ چل میں شاباش۔ میں آندا پیاں۔ ہاں۔ ساݙا ذکر نہیں کرݨا۔ صرف توں اپݨی تصویر بݨا تے ول آ۔ مشتاق بھائی، تساں میکوں پہچاݨا ہے؟ نہیں بھائی جان۔ ہک دفعہ ولا غور کرو، شاید کہ میں تہاݙی سمجھ اچ آندا ہاں۔ سوری، میں تہاکوں نہیں پہچاݨا۔ وکی تے دلبر، انہاں کوں تے تساں ڄاݨدے ہی ہوسو نا، جیڑھے تہاݙے رشتہ دار ہن۔ کسے وکی تے کسے دلبر کوں نہیں ڄاݨدا۔ میرے مہمان آئے ٻیٹھن، مینوں انہاں نوں کھاݨا کھواوݨ ݙے۔ توں ٻاہر ونڄ، میرے منیجر ٻیٹھے، انہوں ونڄ تے مل گھن، جیڑھی کوئی ڳالھ ہے۔ تہاݙے اکاؤنٹ دے وچ 15,000 روپے بھیجے ہوسن، میری نال فوٹو وی بھیجی ہوسی۔ کوئی کم ٻیا تھی ویسی، تینوں میں آکھیا میرے مہمان آئے ٻیٹھن، فی الحال توں ٻہہ، میں اپݨا کم کر۔ مشتاق بھائی، میری ہک منٹ ڳالھ تاں سݨو، میں ریکویسٹ کریندا پیاں، میری ہک منٹ ڳالھ تاں سݨ گھنو۔ جی، جی۔ تساں اپݨی ڳالھ تے بالکل ٹھیک ہیوے۔ بٹ وکی تے دلبر انہاں میرے نال ٻہوں وݙا فراڈ کھیݙے۔ انہاں میرے کول 15,000 روپے گھدن، بھئی لاہور مشتاق چھینے دے سٹوڈیو دے وچ تیرا گانا ریکارڈ کروا ݙیسوں۔ اچھا، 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 ہݨ میکوں سمجھ آ ڳئی، یعنی کہ انہاں تیرے کولوں دھوکے فراڈ نال میرے ناں دے پیسے گھدے۔ جی ہاں۔ ٹھیک ہے، رضوان۔ جی۔ بندے ٻاہر ٻیٹھے ہن، جی۔ انہاں نوں صرف کجھ دیر واسطے روک، میں انہاں نوں کھاݨا کھوا کے آندا پیاں۔ ٹھیک۔ ہاں بھائی، خیر ہے؟ ہک منٹ، ہک منٹ صبر کر، تہاکوں ݙسیندے ہیں، ہک منٹ صبر۔ ہاں بھئی، کیڑھے او بندے نے وکی تے او جیڑھے آہدا پیا میں پیسے تیکوں ݙتے نے؟ اے ہے جی وکی تے اے ہے جی دلبر۔ ہاں بھئی، تساں میرے ناں دے پیسے گھدن ریکارڈنگ دے؟ اصل اچ نا، میری بھیݨ دی شادی ہئی تے او جہیز واسطے پیسے کھٹدے ہن تے لالا، تہاݙا گانا ہک ہٹ تھیا ودا ہئی۔ میرا ذہن کم نہیں کیتا، میں آکھیا چلو ایندا گانا ریکارڈ کرویندے ہیں، بھئی مشتاق چھینا نا ساݙا پتریر ہے۔ تہاکوں شرم نہیں آندا؟ اے بندہ اتنا پریشان ہے، سانوں خود پریشان کیتی ودے۔ ݙیکھو اوندا رو رو کے برا حال تھیا ودے۔ لالا قسم ہے، غلطی تھی ڳئی ہے، آئندہ نہ کریسوں۔ پر تہانوں کسے چیز دی لوڑ ہووے، مینوں ݙسا کرو۔ ہاں بھئی، تیرے کتنے پیسے؟ انہاں جی 15,000 روپیہ گھدے میرے کول۔ رضوان۔ جی، جی۔ توں ایکوں 15,000 روپے ݙے۔ ٹھیک۔ ایندا نمبر گھن۔ ٹھیک۔ ٹھیک ہے۔ جی۔ اے تیرے نال رابطے چ رہسی، نیکسٹ تیری ریکارڈنگ میں اپݨے سٹوڈیو آپ کریساں۔ عشق دی گنجلاں چوں ہتھ کڈھ کے کی کرݨا، سڄݨ جے جھڑکے وی اونوں ہس کے جی کرݨا۔ جو حکم کرے میں کر ویساں، جو حکم کرے میں کر ویساں، تیرے اک اشارے مر ویساں۔ سڄݨاں۔ میتھوں ہوویں نہ توں وکھ سڄݨاں، کدے پھیریں نہ توں اکھ سڄݨاں۔ تیرا ہجر کدے نہ جر ویساں، جو حکم کریں میں کر ویساں، جو حکم کریں میں کر ویساں۔ جے عابد کدھرے لوڑ پئی، میرے سوہݨے سڄݨاں ویکھ تے سہی۔ جے عابد کدھرے لوڑ پئی، میرے سوہݨے سڄݨاں ویکھ تے سہی۔ میں کچیاں اتے تر ویساں، جو حکم کریں میں کر ویساں، جو حکم کریں میں کر ویساں، جو حکم کریں میں کر ویساں۔ گھر والے کتھاں ڳئے؟ نظر نہیں آندے پئے۔ میرے رشتے ݙیکھݨ ڳئے۔ یار، تیکوں کتنی دفعہ آکھیا، میرے سامݨے اپݨے رشتے دی ڳالھ نہ کیتی کر۔ تیݙا رشتہ کتھائیں نہیں تھیوݨا۔ تینوں میں کتنی دفعہ آکھیا، جیلے گھر اچ کوئی نہ ودو تے نہ آیا کر، میری بھرجائی شک کریندی ہے۔ اچھا بابا، اچھا، میں نہ آساں۔ ہک دفعہ کھل کے ݙکھا چا، میں لڳا ویساں۔ توں چل ونڄ، کھل کے ݙکھا چا، توں ونڄ، کم کر اپݨا۔ کھل کے ݙکھا ایکوں۔ اچھا بابا، میں اتھوں لڳا ویساں، لیکن ہک دفعہ میکوں کھل کے تاں ݙکھا چا۔ توں ونڄ اتھوں۔ نہیں، جے تک توں کھلسیں نہیں، اے تک میں نہ ویندا۔ تیکوں میں آکھیا توں ونڄ اتھوں۔ نہ، کھل کے تیکوں ݙکھاوݨا پوسی۔ میری ٻانہہ چھوڑ، تیکوں میں آکھیا توں ونڄ۔ کھل کے ݙکھا چا، میں لڳا ویساں۔ تیکوں میں آکھیا اتھوں ونڄ۔ کیوں بدنامی لویندیں میرے تے ایویں؟ چاچا قسم ہے، اتھیں تلے ڈھٹھا پیا ہئی، میں آکھیا ایویں پیراں تلے آسی، بہتر ہے کہ ݙنداں تلے آ ونڄے۔ تیکوں کہیں آکھے پٹ؟ چاچا قسم ہے، نہیں پٹا چاچا، اتھاں تلے پیا ہئی۔ پچھے ݙیکھ۔ چاچا پستول پچھے کر چا چاچا۔ پچھے ݙیکھدیں کہ نہیں؟ چاچا اے پستول پچھے کر۔ لعنت ہے تہاݙی زندگی تے۔ کیویں لڳیا میݙا مذاق؟ مردا ہئی۔ مذاق۔ نہیں، نہیں، مذاق، میکوں پتہ لڳ ڳیا ہئی۔ کیویں پتہ لڳ ڳیا ہئی؟ میں تو صحیح ہے۔ پھکی کھل نہ کھل۔ ٻہہ، ٻہہ، ٻہہ۔ نہیں، تساں جو اے مذاق بݨائی ودے وے، توں حالانکہ میݙا سکا بھرا ہے، موٹے منہ والا، توں کیشے دا میݙا پھپھیر ہے، میکوں تے اے نہیں سمجھ آندی۔ کے تھیا کے، او ڳالھ تاں ݙس۔ نہیں، اڄے تھیا کے تساں پچھدے پئے وے، خدا دا بندہ، ایݙوں میݙے دل دا مسئلہ ہے۔ تے کہیں چنڳے جیہے ڈاکٹر کوں ݙکھا میرا چن۔ یار، او دل دا مسئلہ نہیں، او نہیں ہوندا لو you والا دل دا مسئلہ۔ اچھا، تیکوں وی پیار ہے؟ کیوں؟ میں محتاج ہاں، میکوں پیار نہیں کے؟ کجھ نہیں، کوئی کہیں دے نال۔ ہاں، تہاکوں سارا پتہ ہے۔ او یار، ودی نہیں مٹھی۔ ہاں۔ کبوتر باز۔ ہائے۔ اس دے نال ہے، لیکن یار، اڄ نا میکوں پتہ لڳیا کہ اوندا نا ماسڑ رشتہ پکا کرݨ ویندا پیا وے شہر۔ اچھا۔ تیکوں کہیں آکھے؟ او یار، او اپݨا ودا نہیں عمران چھینا، سنگر صاحب۔ ہاں۔ اوں ݙسا میکوں، اوں آکھے، پتر توں ایویں ودا راہویں۔ اچھا۔ ہاں، لیکن میں ایویں کیوں ودا راہساں یار، تہاݙا میکوں کݙݨ فائدہ آسی؟ یار، توں ٹینشن کیوں گھننا ہے؟ تے تساں وت ونڄو نا، ماسڑ کوں روکو۔ یار، توں کیوں ٹینشن گھننا ہے یار؟ چلو۔ اڳے ویندے ہیں یار۔ ویندے نہیں، ونڄو، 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 شابش۔ چلو، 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 چلو۔ سدھے ہوٹل تے اپڑو تے لازمی کوئی ایسا چکر کر کے آوائے کہ ماسڑ شہر نہ ونڄے۔ اتھے ہی پہنچ ڳئے۔ او چٹ تھیویں سنڈا، ݙیکھ تے سہی۔ اوکوں ٹھیک کر یار، اوکوں رکھ اپݨی جاہ تے۔ یار، ایویں لڳدا زلزلہ آ ڳیا۔ ماسڑ، اڄ تاں پریشان ٻیٹھے ہیں۔ میݙا ٻچہ، دھیاں دی پریشانی کہیں کوں نہیں ہوندی۔ ساکوں تاں کوئی پریشانی کونی۔ اپݨے پیو کولوں ونڄ کے پچھو کتنا پریشان ہے۔ اچھا ماسڑ، ایویں 2 منٹ ݙے نا، تیں نال بڑی ضروری ڳالھ کرݨی ہے۔ کیڑھی ڳالھ کرݨی ہے توں؟ او آ تاں سہی، 2 منٹ اتھاں ٻہہ تاں سہی۔ ماسڑ، چنڳا بھلا سمجھدار انسان ہے، کیوں غیراں چ وڑدا ہیں؟ اپݨے جو ودن انہاں نال رشتہ کر۔ کیڑھے اپݨے؟ او جیڑھے لوفر ودن، لوفر کوں رشتہ ݙیواں چا میں؟ او اپݨا دلبر نہیں ودا، اوندی نوکری دے آرڈر آ ڳئن۔ آرڈر آ ڳئن؟ ہاں، ݙو ترے ݙینہہ تک او فوج وچ وڑݨا ہے، اوندی نوکری لڳ ڳئی ہے۔ انہاں دا تے مکان ہی کرائے دا ہے، میں تے اپݨی ٻچی نہیں ݙیندا۔ او ماسڑ، تیکوں پتہ کونی؟ او رائل سٹی نہیں، او مغل چوک دے پروں۔ او اتھوں اپݨا 10 مرلے دا پلاٹ گھدا ہے۔ او جیڑھی نویں بݨی ہے ہݨ کالونی، کیا بات ہے اوندی۔ او تیری ڳالھ تے ٹھیک ہے، پر میں ہݨ ویندا پیاں وی ڳالھ پکی کرݨ۔ تے چاچا، انہاں کوں جواب ݙے کے انکار ہی کر جا۔ میں ٻچڑا کیویں جواب ݙیواں؟ او حالے پکی تاں نہیں تھئی نا، حالے تاں جواب ݙیوݨا ہے نا۔ ٻہوں انہاں کوں انکار کر چا نا، دلبر نال اساں ڳالھ کر گھنسوں اپݨی، ٹینشن نہیں گھنݨی۔ میکوں تھوڑا جیہا سوچݨ دا موقع تاں ݙے۔ ہاں ہاں، توں آرام تے سوچ۔ ݙو پیالے چاہ دی لا چا ساݙے واسطے۔ بس ٹھیک۔ مٹھا چاچا تھوڑا تیز ہووے۔ اندھا ہے توں؟ وت آہدے میکوں چوریاں تے گھن کے ونڄ، چوریاں تے گھن کے ونڄ۔ یار راج، ٹینا پئی آئی۔ ٹینا پئی آئی، اکھیاں کونی لوائی ودا۔ اے پھسویسی ساکوں لالا، اس کوں میں تاں آہداں ٻاہر کڈھ۔ توں نکل۔ نہیں۔ چھوڑ۔ چھوڑ دا ٻچہ، ایویں ماری نا منہ دے اُتے۔ میݙی ڳالھ سݨو، منݨی تاں تساں میݙی، میݙی تاں اڄ تک تساں کوئی ڳالھ منی وی کونی، ٹھیک ہے نا؟ میں وت وی رسک گھن گھنداں، تہاکوں میں چوریاں تے لائی وداں۔ کیونکہ اڄ جتنی مہنگائی ہے نا، بندے نوں کم کار ہی نہیں لبھدا۔ میں تہانوں وت وی کہیں نہ کہیں کم تے لائی وداں۔ چپ چپ، ٹینشن نہیں گھنݨی، بندہ بے ہوش پیا وے۔ سارا ݙینہہ بٹھے تے کم کریندا ہے۔ اے شودا چوکیدار ہے، سکون نال ستا پیا ہے۔ ڳالھ اے کہ اندر کھڑا ہے ککڑ ظفر علی پیپسی دا۔ اچھا۔ ݙینہہ ویلے میں تاڑ ڳیا ہم لالا، وݙا سوہݨا ککڑ ہے۔ تے میں اندر وڑساں ککڑ چاوݨ۔ ٹھیک ہے۔ تساں ٻاہر راکھی وی کرݨی ہے، لیکن ڄلݨا میݙے نال ہی وے۔ ڄلو۔ اے ہتھ قابو کرو۔ توں اڳوں لڳ نا، توں جو اڳوں ہے توں اڳوں آ۔ چلو۔ نہیں، تیکوں کھنگ لڳی کھڑی ہے، تیکوں چوریاں یاد ہن، ہک بھئی سیرپ پی چا، دوائی پی چا، چٻل۔ بڑا سمجھائی، ٹائم ݙتی۔ ٹائم ݙتے۔ یار، ایکوں توں اتھاؤں کڈھ موٹے کوں، کڈھ اس کوں۔ اٹھی پوسی سردار، ستا پیو۔ تساں ہݨ اتھے ہی کھڑوسو۔ ہتھ ناپ کے ویندے نا۔ آؤ۔ چپ، چپ، چپ۔ میݙے پیپسی دا ککڑ۔ کیݙی زیادتیاں شودے نال منجھاں تے ٻلہا رکھے۔ ٹینشن نہ گھن، تیکوں گھر گھن کے ویساں تے ڈبل بیڈ تے سمیساں۔ عیش کریسیں، عیش۔ او ٻیا وی پیا ہے۔ اے نپا ݙیواں۔ اوئے نپو اے۔ اے نپو۔ نپ کیتا رے۔ آ جائیے۔ راتی نا توں نپ کیتا ہے۔ ہور قسم ہے، دسو۔ ڳل سݨ چا۔ قسم ہے، میݙی ڳل تاں سݨ۔ لالا، قسم ہے، میں نہیں چوری کیتی۔ میکوں اڳے شک ہئی کہ چور ساری وستی دا ہے۔ اڳے اڄ تاں توں ہتھے چڑھے۔ اڄ اڳلیاں پچھلیاں ساریاں چوریاں توں ݙیسیں۔ صبر تاں کر۔ شور نہ پا۔ آؤ وستی والے۔ اللہ دا ناں ہے، میݙی ڳل تاں سݨ چا۔ میݙی توں ڳل سݨسیں توں میکوں یقیناً چھوڑ ݙیسیں۔ میکوں اتنا پتہ ہے۔ آ وستی والے، میں چور نپی کھڑا۔ اڄ تاں ہتھ چڑھے توں، اڳلی پچھلیاں ساریاں چوریاں ݙیسیں۔ ٻاہر جل ٻاہر۔ استاد دی میں آ وستی والے، اتھاں ٻہہ۔ توں اڄ چوریاں توں کریندے، توں نپا ڳیا توں اڄ۔ آ وستی والے۔ او چاچا، توں اس کوں ݙیکھ یار، کوئی ڳل سمجھا۔ چاچا، اے میرے تے الزام ٹھوکی کھڑا بھئی چوری کیتی ہے اس۔ فلک شیر دا پتر ہے؟ جی ہاں، جی ہاں، میں فلک شیر دا پتر ہاں۔ چاچا، میݙی ڳل تاں سݨ چاچا، تساں مینوں مارݨ تے تھئے کھڑے وے۔ میݙی جس ویلے تساں ڳل سݨسو نا، میکوں یقین ہے کہ تساں میکوں چھوڑ ݙیسو۔ تیکوں چھوڑ ݙیوں؟ نہیں، میݙی ڳل سݨ گھنو۔ اے چاچا، میں پتہ کیوں چایا ککڑ؟ اے کیونکہ اے ککڑ ݙیندا ہے بانگ۔ ساݙے نا مسیت دا مولوی ڳیا ودے شادی تے۔ میں آکھیا چلو ایکوں چائی ونڄاں، اے سویرے بانگ ݙیسی، چلو کوئی بندہ وستی والا نماز ہی پڑھ گھنسی۔ اچھا، اساں تیکوں بے وقوف لڳدے ہیں؟ سویرے کھوتے تے ٻلہا کے ایندا کالا منہ کر کے پوری وستی دے چکر لویسوں۔ اگر اس دی شرم ہوئی اندر توں بعد اے زندگی چ اے کم نہ کریسی۔ تیݙی ڳالھ ٹھیک ہے، چل توں اندر ݙیکھاں، سویرے گݙوں نال ملاقات تھیسی تیݙی۔ اوہ تاں دلبر ہی کوں تاں گݙیں تے ٻلہائی ودن۔ اتھوں نکل، نہیں تاں اساکوں ہی کھوتے تے ٻاہݨا پوسی۔ نکل، نکل، نکل۔ اے۔ اوئے، کیا اساں تیکوں کیا آکھے؟ نہیں، تساں میرے نال راتی چنڳی کیتی وے؟ تساں جو مینوں چھوڑ آئے وے اتھاں غیراں کول، انہاں مینوں ساری رات کٹا وی ہے تے ہݨ مینوں کھوتے تے وی انہاں ٻلہا کے پوری وستی دا چکر لوائے۔ تے میں تیکوں پہلے اے ڳالھ کیتی نہیں بھئی اے کم چھوڑ ݙے۔ وت ہݨ اے تاں تھیوݨا ہئی۔ ہاں، اے کم چھوڑ ݙے تے وت کے تھی ڳئی ہے؟ تے ہݨ جو کوئی پہچاݨ گھنے وت؟ کہیں مینوں کہیں وی نہیں پہچاݨا، سارے گھور گھور کے ݙیہدے رہن، سارے شک اچ ہن۔ او ہک ودا ہئی چاچا ناظم بھولو، او پچھلے بندے کول پچھدا پیا ہئی کہ اے کوݨ ہے؟ اس بندے آکھے مینوں کیڑھا پتہ، میں آپ نواں آیا وداں۔ پچھاݨا۔ توں نہ پویسیں کہیں دے۔ آہ، نہ پویسوں، تساں تاں چنڳی کیتی ہے نا، بھڄ ڳئے وے سارے۔ ابا جی، تہاݙے نال ہک ڳالھ کرݨی ہے۔ ڳالھ کرݨی ہے؟ ہاں جی۔ خیر نال ہے؟ جی ہاں، جی ہاں، خیر دی ڳالھ ہے ابا جی۔ اچھا۔ ہاں جی۔ حکم کر۔ ابا جی۔ جی۔ نجمہ آہدی ہے کہ ابا ساݙا نور دے رشتے دے وچوں بڑا پریشان ودا ہے۔ اچھا۔ ایزا بھرا نہیں آصف، ہاں۔ سالا میرے آلا۔ ہاں۔ اس دے بارے کیا خیال ہے؟ بچڑا، میں پریشان ضرور ہاں، ہاں۔ لیکن میݙے دل دے اندر کوئی ارمان کونی۔ اللہ پاک دا جݙݨ آرڈر ہوسی، رشتہ تھی ویسی۔ توں زیادہ تکلیف نہ گھن۔ ابا، میں تے گھر ڳالھ ہی کر آئی ہاں۔ بچڑا، کیڑھی شے دی ڳالھ کر آئیں؟ ابا، رشتے دی ڳالھ کر آئی ہے۔ ابا، کوئی ٹھڈے دماغ نال سوچ کے تے ݙیکھ اس ڳالھ کوں۔ ہاں، کوئی ٹھڈے دماغ نال سوچیندا ٻیٹھاں، اے لوک کیا آکھسن؟ بھئی فلک شیر دھی گھن کے تے بعد دھی ݙتیس چا، وٹا سٹا کیتس۔ بچڑا، توں گھبرا نہیں، اللہ پاک کوں جݙݨ منظور ہوسی نا، اے رشتہ تھی ویسی اور پتہ بھی نہ لڳسی۔ ابا، خیر ہے، کوئی بھانڈ نکلیا ہے، سارے خوش ٻیٹھے وے۔ تمیز نال ڳالھ کر، تمیز نال ڳالھ کر۔ جیڑھے ویلے تیں چپلیاں ماری کھڑوتے، بھانڈ نکلے، اساں گھدا ہئی جو بھانڈ نکلسی؟ کھاوݨ تاں ساݙے کول ٹکا کونی۔ دلبر، توں ابے کوں سمجھا۔ کے سمجھا؟ خیر ہے؟ نجمہ دا بھرا نہیں ودا آصف؟ ہاں۔ سالا میں آلا تے نور بھیݨ دے رشتے دی ڳالھ کیتی ہے نا، توں ݙسا میں ٹھیک نہیں آکھا؟ غلط آکھے تساں۔ تیرا کیڑھا وس ہے ساݙے گھر دے وچ ٻولݨ دا؟ کیوں نہیں ٻول سڳدا؟ او ساݙی پھوپھی دا پتر ہے، بھرا ہے ساݙا۔ اے بھرا ہے ساݙا؟ ساݙی بھیݨ دے بازو پکڑی کھڑا ہے، بھرا ہے ساݙا؟ توں بے غیرت تھی ڳیا، غیرت کر لالا۔ بھرڄائی اپݨی کول تاں پچھ، میں کوڑ کھڑا مریناں؟ رشتے دے چکر وچ اپݨی بھیݨ تے الزام لیندا پیا۔ نجمہ، بھرڄائی کولوں پچھ ذرا۔ ہاں، ݙٹھا ہے اساں۔ اللہ دا نام من بھرڄائی، ٹھیک ہے نا؟ ایویں الزام نہ لا۔ اساں ݙٹھا تاں ساتھ ٻیٹھے ہیں۔ اوئے، انسان دا ٻچہ بݨ۔ تساں چپلیاں مریندے پئے، میری دھی تے الزام لیندے پئے۔ چلو چنڳا تھی، توں نکل۔ نکل اوئے میرے گھروں۔ ابا، چل نکل۔ جیڑھے گھر وچ میری ذال دی عزت نہ ہوسی نا، اتھاں میں وی کونا رہساں۔ توں ہݨے ونڄ، شاباش، چل، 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 چل۔ آئی تیری ذال تے وݙا آیا توں۔ ابا، کیا شور پائی کھڑے وے ٻاہروں؟ کوئی ڳالھ نہیں بچڑا، کوئی ڳالھ نہیں، توں ونڄ۔ اے انجے بے غیرت ویلن بھونکدے رہندن بے غیرت۔ ونڄ تسلی نال سم اندر۔ رمضو اے۔ جی استاد جی۔ اے ونڄ کے ݙو گرمیں دے منہ والے کوں چا ݙے آ، اوکوں آکھیں بھئی پچھلے پیسے ہی ݙے چا۔ او بھولا، کیا حال ہے بھولا استاد؟ او آ میرا لالا آیا، او ایویں کر، توں کپ چائی آ تے لالے کوں چا ݙے پا کے، پہلے میرا بھرا آئے۔ ہاں۔ ٹھیک۔ اے گھنو سائیں جی۔ لالا بیٹا، کیا حال ہے؟ خیر ہے لالا۔ ٹھیک ہے۔ تیکوں اڄ خیر ہے، چاہ آکھی نہیں، پہلے آ ڳئی ہے۔ لالا، تیرے نال محبت ہے نا۔ ہاں۔ لالا، میکوں اے ݙس۔ پچھ۔ اے اپݨا دلبر پتر نہیں؟ ہاں۔ میں سݨا اوندے آرڈر آ ڳئے۔ آرڈر آ ڳئے؟ جی ہاں۔ پھانسی دے گولی دے آرڈر آ ڳئے؟ نہیں، نہیں، فوج وچ بھرتی تھیوݨ دے۔ ہاں۔ ݙس۔ نہ، اے ݙس، کݙاں تیں انہاں کوں سکول ویندے ݙٹھے؟ نہیں۔ انہاں سکول کوں سمجھا ہئی تھاݨا۔ انہاں دی نوکری کتھوں لڳسی؟ اوئے لالا، میرا تاں انہاں بیڑا غرق کر سٹا ہے۔ او کیویں؟ میں ویندا پیا ہمی بچی دی ڳالھ پکی کرݨ، رشتہ پکا کرݨ۔ اچھا۔ تے میکوں آہدن بھئی جیڑھا نا دلبر دی نوکری لڳ ڳئی ہے۔ ہاں۔ تے لکھ روپیہ اوندی تنخواہ ہے۔ تے میں او لکھ روپے کوں ݙیکھ کے میکوں انہاں آکھے انہاں کوں جواب ݙے ݙے۔ میں تے انہاں کوں جواب ݙے ویٹھا۔ او بھاڑا، توں انہاں کوں فون کر، جنہاں نال رشتہ کیتے، انہاں نال صلح کر، انہاں کوں منا۔ او لالا، میں تاں انہاں کوں ڳالاں شالاں کڈھ کے تے رشتہ ہی تروڑ ݙتا ہے۔ ایہا تے تیں غلطی کیتی ہے نا، انہاں نوں ڳالاں نہ نہیں کڈھݨیاں۔ لالا، ہݨ کے تھیسی؟ اچھا، ایویں کر، گھبرا نہیں۔ ناظم نہیں ودا اپݨا ناظم؟ ہاں۔ توں اوکوں آکھ، تیݙا رشتہ ڳول لیسی۔ تساں ایویں کرو نا، ہاں۔ ناظم نال تہاݙی ڳالھ زیادہ ہے، ہاں۔ تے تساں میری سفارش کرو یا کوئی چنڳا رشتہ ڳول ݙیوے۔ ٹھیک ہے۔ پر اے جیڑھا تیرا پتر دلبر ہے نا، ہاں۔ اے میکوں ملدا نا تے میں ایندی لمڑی کڈھیندا ݙیکھ۔ توں لالا ݙاتری نال کپ سٹ، میرے طرفوں تیکوں اجازت ہے۔ میں تنگ ہاں آپ انہاں توں تے۔ یار، میکوں تاں مامے دی سمجھ نہیں آندی۔ او نہیں آیا ودا تہاݙے گھر، او جیندی قائد اعظم والی ٹوپی نہیں کیتی ودا ہوندا۔ چاچا ناظم۔ آ، رشتے جیڑھا ہاں، ہاں، ہاں۔ او تاں بھئی لٹ کے کھادی پئی ہے تہاکوں۔ کہیں لے ماما کوں 200 ݙیندا پئے، کہیں لے کوں 300 ݙیندا پئے، کہیں لے آیا ٻیٹھے چاہ پیوݨ آیا ٻیٹھے، کہیں لے بسکٹ کھاوݨ آیا ٻیٹھے۔ میکوں تاں سمجھ نہیں آندی پئی کہ تھیندا پئے گھر۔ میݙے بھرا، ہݨ اساں اپݨے پیو کول منگدے ہیں نا پیسے، ساݙی وار اچ نا اس دا ساہ سکا پیا ہوندا ہے۔ اڳوں آہدے، میݙے کول تاں کئی شے کونی، نہیں کھاوݨے۔ یار، تساں چھوڑو انہاں ڳالھیاں کوں، 200-200 روپے دا بندوبست کرو۔ کیوں، 200-200 روپے دا کے شے دا بھائی؟ یار، او ملتان دی مہک ملک نہیں، ڈانسر، او آندی پئی ہے اڄ اپݨے بکھر اچ۔ کتھاں؟ جھنگ موڑ نہیں، اوندے نال جیڑھا وݙا شادی ہال ہے، اتھاں اڄ راتی آندی پئی ہے۔ لیکن 200-200 روپے کتھوں گھن کے آؤں؟ یہ پیسہ والا تو بڑا مسئلہ ہے یار۔ اچھا، چپ، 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 او میݙی بھیݨ آندی پئی ہے نور۔ اڄ ایکوں دھا لینا، ٹھیک ہے نا؟ اے ݙیسی میکوں۔ پکا کم کر اڄ۔ ٹرائی کر، ونڄ توں، ونڄ۔ باجی۔ لوفر۔ اچھا، اے تساں گھروں ناشتہ کر کے نکلدے وے، اساں ویندے پئے ݙیہاڑی تے، اتھاں تساں سارے ݙینہہ لوفر پݨیاں کریندے وے۔ اڄ ڄلو میں ابے کوں ݙسینی آں۔ میݙی بھیݨ قسم ہے کم تے ڳئے ہاسے، جیندے کول کم تے ڳئے ہاسے نا، اوندی تھی ڳئی ہے فوتگی، کوئی ݙاݙی مر ڳئی ہے، سراں تے ڳئی ہے او۔ اوں آکھیا تہاݙی چھٹی ہے، پرسوں آوائے۔ قسم ہے ڳئے ہاسے کم تے۔ توں تاں ایویں میݙی بھیݨ 24 گھنٹے نا ساݙے تے ناراض تھئی ودی ہوندی۔ میݙی بھیݨ، ہک ڳل کرݨی ہے، لیکن نا میݙا ضمیر نہیں منیندا۔ مہربانی کر کوئی نا 200 روپیہ ݙے، اساں بکھر جلسے تے ونڄݨا ہے۔ میں کماندی ودی ہاں؟ تے توں کم کر چا، ہوراں دیاں وی تاں کریندی نہیں ودی۔ شرم نہیں آندی تیکوں؟ اچھا، وت نہیں کماندی ودی نا، تے وت ابے کوں ونڄ کے ساݙیاں چغلیاں وی نہ لاویں، ٹھیک ہے نا؟ توں وت ونڄ۔ تساں ڄلو سہی گھر، میں ابے کوں آہدی ہاں۔ توں ݙسیں ابے کوں، اڄ اگر ابے میݙے تے ہتھ چایا نا، تے میں ابے دا منہ ہی بھنیساں، وݙا پیو بݨا ودا ہے۔ ابے کوں ݙسیساں۔ کے تھی ہے؟ یار، اتھاں فنکشن تے نہیں ویندے۔ اچھا، بس توں ٻہہ، میں کوئی جگاڑ لئی آناں کنوں۔ تے تساں بھولے والے ہوٹل تے ونڄو نا، تے میں اتھاں ہی ملدا، موٹر سائیکل میکوں ݙیو۔ تے توں گھن ونڄ، پیسے گھن کے آویں۔ ہاں، توں ٹینشن اے نہ ہووے مطلب موٹر سائیکل تے چکراٹے لا کے شودے نوں آکھیں۔ آیا، آیا۔ چل آ یار، ڄل۔ ٻہہ۔ خیر ہے، ٻہہ۔ کتھاں ٻہہ؟ بس اڄ ڳل مکیندا پیاں، توں ٻہہ تے سہی۔ تیکوں وت نظر ہی نہ۔ ہاں ݙس، خیر ہے، کیا ڳالھ کرݨی ہے؟ کر ابا میرا گھر انتظار کریندا ٻیٹھا، میں گھر ونڄݨا ہے۔ یار میکوں اے ݙس بھئی توں میݙے نال محبت کریندی ہیں کہ نہیں کریندی؟ اگر کریندی ہیں تاں ٹھیک ہے، اگر نہیں کریندی تاں میں اپݨا ٹائم کیوں ضائع کریندا وداں؟ میں واپس لڳا وینداں۔ محبت تاں میں تینوں کرینی ہاں، میں مجبور ہاں پئی۔ جتھاں میرا پیو شادی کریسی، میں اتھاں ہی کریساں۔ تے یار توں اپݨے پیو کوں ݙس چا نا کہ توں میݙے نال محبت کرینی ہے۔ توں کملا تھی ڳیا ہیں؟ میں ابو کوں ݙساں، او تاں میکوں مار گھتیسی۔ توں ایویں کر، توں اپݨے گھر دیاں نوں گھن آ، میرے پیو کوں منا گھن، میں شادی کر گھنساں۔ تے یار میں کیویں اپݨے گھر والیاں کوں گھن کے آواں؟ تیکوں پتہ تاں ہے، اڳے او بالا تہاݙا بھرا جیڑھا ہے، اوندی جیڑھی غیر برادری شادی تھی چکی ہے، اوندی وجہ توں سارے علیحدہ تھی ڳئے۔ نویں نویں مسئلے بݨدے آندن۔ جیلے کوئی آندی نہیں تہاݙے گھر، میں گھر والیاں کوں کیویں گھن کے آواں؟ کوئی ٻیا حل کائنی؟ اس توں علاوہ ہکا حل ہے، بھڄ کے شادی کر گھننے آں۔ نہ، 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 میں بھڄ کے شادی نہ کریندی۔ توں منا سڳدا تے میرے پیو کوں منا گھن۔ میرے پیو کوں لوک کیا آکھسن، میرے بھراواں کوں کیا آکھسن؟ اچھا، وت کوئی ٻیا حل کڈھینا ایندا میں۔ اچھا، ہک میری ڳالھ یاد رکھیں، اگر کݙاں وی میرے پیو کوں توں اپݨی تے میری محبت دا ݙسا نا، تے میں مکر ویساں ابو دے سامݨے، میں پیو دے سامݨے کائنی منݨا۔ اچھا، نہیں کریندا۔ ہݨ محبت تاں ہے نا؟ ہاں، او ہے۔ اچھا، ٻہہ، گھر چھوڑ ݙیواں۔ ناظم بھرا، کتھے ہیں توں؟ میں تے تیکوں ڳولیندا وداں۔ ہاں، میکوں فلک شیر ذکر کریندا پیا ہئی رشتے دا، تے میں ہک رشتے ݙٹھے، تے آکھ تاں انہاں نال ڳالھ کر آواں۔ ہاں، بیشک کل انہاں کوں گھدی آ میرے گھر۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ ٹھیک۔ ہاں بچڑا، تیری تاں وت اللہ سݨ گھدی ہے۔ سلطان خان دے گھر اڄ ڳیاں، ایمان نال گݙیاں، نوکر چاکر، ہر پاسے لش پش ہئی۔ قسم ہے موج کریسیں توں موج۔ نالے ٻئی ڳالھ سݨ، 15 تاریخ ݙے آیاں اسے چند دی شادی دی۔ ہاں، ارے۔ اوئے لوفر لفنگے، ݙیکھا تلے آؤ۔ آ ڳیا ابا؟ آ ڳیا۔ کے کریندے پئے وے اتے؟ ابا، اتے نا سندیلاں دا کبوتر ٻیٹھا ہئی، او نپیندے رہے ہیں، ساݙے کول نہیں نپیجا، اݙ ڳئی۔ چاہے کرو کبوتراں کوں، میری ڳالھ کن کھول کے سݨو۔ ایں چند دی 15 تاریخ کوں تہاݙی بھیݨ دی میں شادی پکی کر آیاں۔ اے 15؟ ہاں، اے سارے کم کار کرنے تے کوئی رولا رپا کونی کرنا۔ اوئے ٹینٹ والے کوں آکھݨے، گوشت والے کوں آکھݨے، کو اپݨے چار پنج ٻیلے لفنگے یار سݙو، جھنڈیاں بݨاؤ، کو شادی کارڈ لکھواؤ۔ اے سارا کم تہاݙے۔ ابا، اے تاں وسیاں لوکو کھوتا نہ کھلواؤں چا۔ کھوتا حرام ہوندا ہے، حرام ہوندا ہے کھوتا۔ تے ابا، او جیڑھے لاہور والے کھا ڳئے، او حلال ہے؟ او ٻچڑا، انہاں دی خیر ہے، او پڑھے لکھے ہن۔ تساں چکا تھیوو، کم اندر سر تھیوو۔ لے۔ میکوں بہرحال بندے ٹھیک نہیں لڳدے ماما۔ بندے ٹھیک نہیں لڳدے، ٻچڑا، ونڄ کم کر، مکاؤ، بندے ٹھیک ہی ہیں، نہیں سر تے کم آیا پئن ٻہوں سارے۔ ونڄو مکاؤ ٻچڑا، ونڄو۔ ہاں، کے کریندی ودی؟ میں سݨیا ہے تہاݙی نور بھیݨ دا بڑے وݙے گھر دے وچ رشتہ کیتے وے۔ ہاں، اللہ سݨ گھدی ہے ساݙے پیو دی نا، ٻہوں امیر ہن، انہاں دا بنگلہ ہے بنگلہ۔ ہݨ میݙا ابا تہاکوں رشتہ نہیں ݙیندا جیڑھا تساں غیراں چ ونڄ کیتے وے۔ ہاں تے غیراں چ رلے ہیں، او میرے بھرا دے تاں کم نہیں چیک کیتے بالے دے، او وی تاں کہیں دی چھیر کڈھ گھن آیا ہے، تے ہݨ اپݨے ساݙے نال ویسے وی نہیں رلدے ہن۔ بس، تے ہݨ میں او شادی دا کارڈ ݙیوݨ آیا تیرے پیو نوں، میں آکھیا چل اتھوں چکر لائی ونڄاں۔ کبوتر کتھاں ڳئے ہن تیݙے سارے؟ او میں چٻارے تے چھوڑ آئی ہاں۔ خیال کریں ہݨ توں چٻارے تے نہ پہنچ ونڄیں، میرا استاد میرے نال لڑسی نال۔ اچھا، ہݨ توں اتھاں استاد نال کبوتر اݙیسیں چٻاراں دے؟ ہاں، تے ٻیا کیا کریساں؟ تیݙے نال اݙاراں؟ اڳے میݙا پیو اسے ڳل دی وجہ توں نا، او آہدے میری ڳل ہی نہ کریندا، او کبوتر اݙیندی ہے تے فلاں کریندی ہے تاں۔ اچھا، میں کبوتر اݙیندی ہاں، توں میں کہنی ہاں بڑے کاروبار کیتی کھڑا ہے، ایݙا توں کماؤ۔ میں آساں چٻارے تے۔ ڈھول کبوتر باز کھڑا ہے چٻارے تے، ڈھول کبوتر باز کھڑا ہے چٻارے تے۔ نہ او گرمی ݙیہدے، نہ او سردی ݙیہدے، نہ او گرمی ݙیہدے، نہ او سردی ݙیہدے۔ ساکوں تاں ہٹھے ویلے او رکھی ودے لارے تے۔ ڈھول کبوتر باز کھڑا ہے چٻارے تے۔ اچیاں اݙاریاں تے اچے خیال اس دے۔ ہائے اچیاں اݙاریاں تے اچے خیال اس دے۔ ڳلاں تے ٹھڳی ودے ݙاڈھے کمال اس دے۔ اساں تاں جیندے ودے ہیں ڈھولے دے سہارے تے۔ ڈھول کبوتر باز کھڑا ہے چٻارے تے۔ تپدے ݙوپہر ہوون، پکھیاں نوں پاݨی پیندے۔ اوئے تپدے ݙوپہر ہوون، پکھیاں نوں پاݨی پیندے۔ اندھا جو شوق ہیسی، دلاں دی بازی لیندے۔ ساݙا جو دل آیا اے سوہݨے تے پیارے تے۔ ڈھول کبوتر باز کھڑا اے چٻارے تے۔ مرضی دا مالک اے او، ساݙا احساس نہ کرے۔ مرضی دا مالک اے او، ساݙا احساس نہ کرے۔ اکھیاں دے نیڑے راہوے، راہوے نہ ساتھوں پرے۔ ہر کوئی حیران ودا اے ڈھولے دے ستارے تے۔ ڈھول کبوتر باز کھڑا اے چٻارے تے۔ آہدا پیسے نہ ݙیندا۔ پیسے تاں پیو وی ݙیسی۔ پیو تاں معاف کر ݙیو۔ پیو وی پیسے ݙیسی۔ خان صاحب، معاف کر ݙیو۔ معاف کر ݙیو۔ پیو وی پیسے ݙیسی۔ خان صاحب، معاف کر ݙیو۔ پیسے نہ ݙتے، بدمعاشی، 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 او وی سلطان خان دے سامݨے۔ اوئے، اوئے، او سارا علاقہ مسجد دی حمایت کریندا پئے، تیکوں کیڑھی موت پئے ڳئی لعنتیا؟ زبیر، او گھن ونڄو اس کمینے کوں، چل۔ السلام علیکم۔ وعلیکم السلام، ناظم صاحب، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ ٻہو جی، ٻہو۔ خان صاحب، ایکوں کیوں مریندے پئے وے؟ ݙیکھو ناظم صاحب، انسان تاں انسان ہے، خدا دے کم وچ ہی روڑے اٹکاوݨ لڳ ڳئے۔ ساݙے علاقے چ ہک مسجد بݨدی پئی ہے، سارا علاقہ حمایت کریندا پئے، تے اے لعنتی خلاف تھیا کھڑے۔ شکلوں وی یہودی لڳدا ہے۔ جے وت ایکوں کٹوں نہیں تاں کیا کروں؟ انہیں ٹھیک کیتا وے۔ ناظم صاحب، کیویں آوݨ تھیے؟ خان صاحب، اے ضد کریندے ودے ہن، اساں نا لڑکا ݙیکھݨ ونڄݨے تے فلک شیر آکھ چل انہاں کوں پھرا کے میں۔ اچھا، اچھا، اچھا۔ لکھ واری آؤ، تہاݙا اپݨا گھر ہے، کوئی ڳالھ ہے۔ اے ہے دلاور خان جی، میرا چھوٹا بھائی۔ اچھا جی۔ ایندے رشتے واسطے ڳالھ کیتی ہے۔ اے ہے دلبر، اچھا۔ او ہے بابو، اے وکی فلک شیر دا بھݨیجا۔ خان صاحب، جیڑھا تساں جہیز نہیں گھندے پئے نا، اے تساں ساݙے تے ٻہوں وݙا احسان کیتا ہے۔ او جہیز تاں جناب ہک لعنت ہے، اے نہ وی ہووے تاں بہتر ہے۔ ایندے توں چھٹکارا حاصل کرو جتنا تھی سکے۔ کھاؤ، کھاؤ۔ ناظم صاحب، کھاؤ۔ او یار، یار، او یار، نکلو یار، میݙے ڈھڈ اچ ٻہوں درد ہے۔ یار، نکل۔ یار، نکل پو یار، میݙے ڈھڈ اچ درد ہے۔ اوئے، توں تاں حقہ چٻا لیا۔ نہیں، توں جو اندر ونڄ کے سم تھی، میݙے ڈھڈ اچ درد ہے۔ نہیں، توں جھاتی پویندیں وتیں۔ ہݨ پاتی تاں مک ݙیسوں۔ چل، 10 منٹ صبر کر، چل۔ 10 منٹ یار نہیں، میݙے ڈھڈ اچ درد ہے، توں ہک اچھا، اچھا، اچھا۔ یار، توں نکل پو یار۔ کیا ڳالھ ہے یار؟ یار، اتنی دیر وی لویندی ہے۔ او یار، نہ پاݨی لبھدا، نہ لوٹا لبھدا، اندھیرے ہی اندھیرے اندر یار۔ اوئے بھیݙ دے منہ والا، اے کالی عینک لا رکھی وی، تاں اندھیرا ہے۔ او ہاں یار۔ اڳوں ہٹ، دفع تھی پراں۔ چل، چل۔ مرسئی وچ چار چبل نوں۔ اے ݙٹھے نالے دا حال، اے کی کیتے نے، سارا بھنا پئے۔ اے تساں نہ بݨیسو تاں تہاݙا پیو آ کے بݨیسی؟ جی ابا۔ جی، میں بے غیرت دے کن اچ ݙیساں ڳوہا تے جی ابا۔ کم نہیں کریندے تے ابا جی آ جی۔ کھاوݨ دے نقصان چٹیاں۔ او ابا! کھلا ہی نانکاں کوں۔ کتھی آئی؟ ابا، توں تاں کوئی حقہ چٻا لے۔ اچھا، تے چٻل ہی میں ہاں۔ نہیں تے ٻیا۔ واہ بھائی واہ، اولاد میری تھی کے میکوں چٻل آہدی ہے۔ توں ماسڑ بھولے کوں کیا آہدا ریہیں بھئی ایندی نا فوج اچ نوکری لڳدی پئی تے فلاں تے یہ وہ، اے کیا چکر ہے؟ تے ٹھیک آکھم، تیݙی فوج، توں ہیں پڑھا لکھا جو تیݙی فوج اچ نوکری لڳے، تے میں اوکوں کوئی غلط آکھے؟ اوکوں میکوں کھواوݨا پووے ہا۔ تے ابا، شادی اس میݙے نال کرنی ہے جو تیرے نال کرنی ہے؟ کھواوݨا تیکوں پوسی۔ توں تاں ہیں ویلھا تلنگا، پرلی دھی کوں تاں میں کھویساں نا۔ تے ابا، خدا دی قسم ہے، تیکوں نہ ہݨ پیو آکھݨ تے وی روح نہیں آندا۔ ماما چا سݙ۔ او ماما، او ابا، چھوڑو اس ڳالھ نوں، دیر پئی تھیندی، نکلو اتھوں۔ اوئے، توں وت انہاں نال ودیں، بے غیرت آدمی، تیݙا پیو میݙے بوہے کھڑکا کھڑکا تھک ڳئے، ہیں؟ توں وݙا جرنیل نہ بݨ، چھوڑ ساݙے یار کوں۔ یار ݙیکھ تے یاراں دے یار ݙیکھ۔ وݙا پیو۔ بے غیرت، جے جائیں او بے غیرت تے جے نے تساں بے غیرت۔ اللہ۔ السلام علیکم۔ السلام علیکم۔ السلام علیکم بھولا۔ السلام علیکم بیٹا۔ بھولا بھائی، جے میں رشتے دی ڳالھ کیتی ہئی نا، اے انہاں دے وݙے بھائی ہن۔ اے میرے وݙے بھائی ہن تے جی میں انہاں دا چھوٹا بھائی ہاں۔ تے رشتے واسطے آئے ہیں جی۔ ݙے ݙیسو تاں مہربانی ہوسی، نہ ݙیسو تاں ہی مہربانی ہوسی۔ ٻیا بوا ݙے گھنسوں۔ او بھائی رشتے دی تساں جی، جی، میں بھائی۔ تے بہتر تے تساں ݙے ݙیو۔ تہاݙی بچی بڑی خوش رہسی، ایویں خوش رہسی کہ تساں آوݨ والی نسل نوں کہسو رشتے تائیں کرنے۔ تساں بچی کوں ݙے گھنو تے جیڑھی ڳالھ بات ہوسی بعد وچ طے کر گھنو۔ مٹھی، مٹھی، ارے آ میرا پتر۔ اچھا، اے او رشتہ گھنݨ والے آئے ٻیٹھے؟ نہیں، ٻیا اٹا گھنݨ آئے ٻیٹھے۔ او ماسڑ، او ماما کنے کم ڳیا ہئی تے او آ نہیں سڳا، وت ساکوں بھیڄیا۔ اساں آئے ہیں جی، ہاں، اے ساݙے ماسڑ ہے جی۔ بچی ساکوں پسند ہے، ساݙے کیتے کے حکم ہے؟ ٹھیک ہے جی، بیٹا، توں انہاں دے واسطے چاہ پاݨی دا بندوبست کر تے میں انہاں نال ڳالھ کر کے تے۔ ساݙی بچی تہاکوں پسند آ ڳئی ہے تے اساں ہݨ تہاݙا چھوہر کڈھݨ ݙیکھݨ آؤں۔ کیڑھا چھوہر؟ اے ٻیٹھا ہے چھوہر، اس دا رشتہ گھنݨ ہے۔ اوئے ناظم، اے چھوہر ہے؟ اے کے مذاق ہے؟ اے کے مذاق ہے؟ تساں تاں میݙی بے عزتی کرا ݙتی ہے۔ او کیویں بھائی؟ تساں آکھیا میرا بھرا گھر ٻیٹھے تے رشتہ ݙیکھݨا ہے۔ اساں تاں آکھیا اساں ݙو بھرا ہیں، میرا چھوٹا بھرا ہے، اتنا پیارا خوبصورت بھرا ہے۔ اے چھوٹا بھرا ہے؟ ہاں، تے میں چھوٹا بھرا۔ آکھا ہئی توں میری کتھائیں رشتے دی ڳالھ نہ کر، نہ کر۔ ہر جا توں میرے انکار تھی ویندے۔ تینوں بڑا شوق ہے میکوں پرناوݨ دا۔ میرے بھرا چ کیڑھی شے دی کمی ہے بھائی؟ کیڑھی شے دی کمی ہے ساݙے ݙس؟ کمی ہے تاں صرف تھوڑی جہی غیرت دی کمی ہے، باقی ݙیکھ کیݙے سوہݨے ہیں، کیݙے سوہݨے ہیں۔ توں صرف ٹور ݙیکھ، ٹور۔ ٹور ݙیکھ، ادھا بندہ ہیں توں، تیریاں تاں لتاں پوریاں کوئی نہیں۔ ادھا بندہ، کرتوت تاں پورے ہن۔ ماسڑ میݙی ڳالھ منیندا ہے نا، رشتہ کر چا، ہک فائدہ تھیسی کہ ساݙے نا مسات دے پچھوں ایندے نال کسے لے ویندی پئی ہوسی نا، اوندے پچھوں کتا نہ لڳسی۔ پتہ ہے کیوں؟ او سمجھیسی کہ اے وٹا چیندا پیا ہے، ہݨے وٹا چایا۔ تے تیں میرے پچھے ضروری لڳݨا ہے؟ تیرے پچھے کتا نہ لڳسی، کتا، کتا۔ او ماسڑ، ایں جیڑھا رشتہ نہ کریں، او اے تاں بھڄ ہی نہیں سڳدا۔ نہ، تساں میکوں رشتہ ݙیوݨا ہے یا دوڑ اچ مقابلے اچ بھڄاوݨا ہے؟ ناظم، اس معذور کوں اساں رشتہ نہیں ݙیندے، انہاں نوں آکھ اتھوں لڳے ونڄن۔ کیا آکھیا وی؟ معذور ہاں میں؟ میکوں ہک ڳالھ تاں ݙسو۔ او میکوں ہک ڳالھ تاں ݙسو۔ اے کائنات کئیں بݨائی ہے؟ اللہ۔ اے زمین کئیں بݨائی ہے؟ اللہ۔ تے تہاکوں کئیں بݨایا ہے؟ اللہ۔ اوئے، اسے پروردگار میکوں معذور بݨایا ہے۔ جیڑھے ویلے اونکوں میری معذوری تے اعتراض کوئی نہیں، اوئے، تساں کون ہوندے ہو میری معذوری تے اعتراض کرݨ والے؟ کون آہدے ہو نہیں چاہیدا لالا، میکوں رشتہ نہیں چاہیدا؟ اوئے، تہاکوں تاں انسانیت نال ہی پیار کوئی نہیں۔ تساں اپݨے آپ تے بڑا فخر کریندے وے۔ اوئے، ہر شے مٹی چ مل ونڄݨی ہے، مٹی چ مل ونڄݨی ہے۔ لالا، میکوں رشتہ نہیں چاہیدا، رشتہ نہیں چاہیدا، رشتہ نہیں چاہیدا۔ میکوں اس ڳالھ دی نہیں سمجھ آندی کہ شادی توں بعد ہی تاں حادثے دے وچ لوک معذور تھی ویندے، لیکن وت تاں کوئی نہیں اپݨی بچی کوں گھر واپس کریندا، وت ہی تاں لوک گزارا کریندے نہیں۔ چل لالا چل، چل، اتھے کوئی کسے دا نہیں۔ ابا جی، چابی تاں بھلی ویندے وے۔ اوئے، اے تاں چنڳا کیتا میری دھی۔ توں ایویں کر، تیری ماسی the phone آیا تے اوندی طبیعت بڑی خراب ہے۔ اچھا۔ تے میں ہوٹل کھول کے چھوہر کوں بلا وینداں، تے شہر اچوں میں آندا پیاں تے توں تیاری کر رکھ، میں تیکوں کروٹ چھوڑ آواں۔ ٹھیک ہے ابا۔ اوئے او رنگ ݙے۔ پتہ نہیں چبل کول کٹھے نہیں تھائیں۔ جلدی کر، ٹائم کونی اڳے۔ رتا ݙے تیݙی۔ ابا، جی۔ روٹی کھا گھدو، بعد اچ کم کیتی رکھے۔ ابا، تھوڑا جیہاں کم رہ ڳیا۔ ٻچڑا، اچھا، توں روٹی لا، اساں آندے پئے۔ ابا، میں تاں آہدا پہلے روٹی کھا گھنو، تھکے کھڑے ہیں۔ تھکے کیڑھی ڳالھ دے؟ توں گاڈر چائی کھڑے ہیں؟ تھکے کھڑے ہیں۔ ارے، سورار پلا پئے۔ اوئے ݙوجھا رنگ ݙے۔ ہاں ناظم، خیر ہے؟ نہ، اے ڳالھ ݙسا، تیݙا کم صرف شادی تے رشتہ کراوݨا ہے؟ حال ہے ناظم بھرا، کتھاں غائب رہے ہیں؟ کے پچھنا فلک شیر بھرا، ٻہوں پریشانی ہے۔ بڑا پریشان ہے، چاہ دی چٹی۔ اوئے، او ڳالھڑ، او ݙیکھا ٹینٹاں دا پتہ کر کے ڳیا ہے؟ او ابا، ذہن توں ہی لہہ ڳیا۔ تاں ونڄ چا گھن آ جلدی ونڄ۔ حال ہے ناظم؟ سلطان خان نہیں؟ ہاں۔ اوندے ڈیرے تے ڳیا۔ اچھا۔ تے اس میکوں ہور پریشانی ݙے ݙتی ہے۔ خیر دی؟ سلطان خان آہدے ہݨ تے اساں جہیز انہاں کول کاشے نہیں گھندے پئے۔ ہاں۔ تے او آکھے ہݨ ساݙے کوں برادری سر کھاندی ہے۔ ہاں۔ اس منگ گھدی ہے کار۔ کار منگیس؟ یار ناظم، تیݙا دماغ خراب ہو ڳیا ہے۔ ݙو ݙیہاڑے شادی چوں رہ ڳئے ہن، کارڈ ہی ونڈی ٻیٹھے ہیں، برادری بوہے تے آئی ٻیٹھی ہے، کتھوں گھناں میں کار؟ میں تاں انہاں کوں آکھیا ہݨ تساں آپ انہاں ڳالھ کیتی، اساں جہیز ساکوں کاشے نہیں چاہیدے۔ یار ناظم، تیکوں تاں چنڳی طرح پتہ ہے مکان میݙا کرائے دا ہے، کتھوں گھناں میں کار؟ تیکوں پہلے میں آکھا ہئی میں اتھاں دھی دی شادی کریساں جیڑھے جہیز شہیز توں پاک ہوون۔ میں تاں انہاں کوں بڑیاں منت تے ترلے کیتے بھئی او کار نہیں ݙے سڳدے۔ ڄل یار ناظم ڄل، انہاں دی منت کرینے ہیں، ترلے کرینے ہیں۔ میکوں اپݨی پڳ اوندے پیراں تے سٹݨی پئے ڳئی تے سٹینے ہیں، ڄل۔ کوئی فائدہ نہیں فلک شیر بھرا، میں انہاں دی ٻہوں منتاں ترلے کیتے۔ میں آکھیا کار تاں دور دی ڳالھ ہے، سائیکل ہی نہیں ݙے سڳدے۔ کوئی مہربانی کرو۔ انہاں ݙو ٹوک ڳالھ کیتی ہے، ہاں یا نہ؟ او ساکوں شامی جواب ݙیو۔ کار ݙیسو تاں برات بوہے تے آسی، نہیں تاں ساݙے پاسوں جواب ہیوے۔ اوئے آ چاچا ناظم، اڄ تاں ٻہوں ݙیہاڑاں بعد نظر آئے ہیں۔ ماما کتھی ہے، کیوں پریشان ٻیٹھے ہیں؟ ابا خیر ہے، کے پریشانی ہے؟ کے ݙسوں یار تیکوں ساݙے کاٹے کے پریشانی آئی ہے۔ لوک تاں ایہا ݙیہدن بھئی ترے پتر انہیں دے جھوٹے آلی کار پلے پئن کماندے کھڑے۔ تساں اڄ میݙی سپورٹ کم از کم کریندے نا تے اے ݙیہاڑا میکوں ݙیکھݨا نہ پوندا۔ تے ابا اساں ہر شے تاں کر چھوڑی ہے، گوشت اساں اوکے کر آئے ہیں، تمبو والے اوکے کر آئے ہیں، رات اساں ساری رات 2 وڄے تک جھنڈیاں لیندے رہے ہیں۔ اے تے میں بابو جیڑھا ہک بھرا ہئی او تے ݙیکھ شادی کر کے او ودے، اس دا تاں کوئی اتا پتہ ہی کونی۔ اوئے اے سپورٹ نہیں ہوندی بھئی او کم کر چا، اے کر چا، کوئی میں نال مالی سپورٹ کرو ہا۔ او نواں کٹا کھول لیتے اس۔ کے شے دا نواں کٹا ابا؟ او آہدا میکوں جہیز اچ کار ݙیو۔ میں ہݨ کتھوں گھناواں کار؟ کار ابا، اے کے تماشا ہے؟ ہݨ شادی چ ݙو ݙیہاڑے رہ ڳئے، ہݨ اس نوں کار یاد آ ڳئی ہے۔ یار وکی، اے کے ڳالھ ہے؟ یار میں تاں تیکوں پہلے ہی اے ڳالھ نہیں کیتی بھئی اے بندے فراڈ ہن، تیں میݙی ڳالھ نہیں منی۔ تے چاچے ناظم کروایا رشتہ، چاچے ناظم نوں چاہیدے نا انہاں نال ڳالھ کرے۔ چاچے ناظم، میں ہݨ اے کیڑھی ڳالھ ہے؟ میݙا پتر، انہاں نال ڳالھ کرݨ دا ہݨ کوئی فائدہ نہیں۔ انہاں ݙو ٹوک ڳالھ کیتی، شام تک آہدن ساکوں جواب ݙیو، ہاں یا نہ۔ کار ݙیسو تاں برات تہاݙے بوہے تے آسی، نہیں تاں نہ سمجھو۔ ابا کیا شور شرابہ پائی ٻیٹھے ہو؟ کیڑھا شور شرابہ ہے؟ او سلطان خان ہݨ گݙی منگ گھدی ہے، بھئی میکوں کار ݙیسو تاں میں برات گھن کے آساں، نہیں تاں نہ آندا۔ ابا تیکوں میں آکھیا نا لالچی لوک ہن۔ بس جواب ݙے چھوڑ ابا، انہاں کوں آکھ اساں نہیں کریندے، جواب ݙے چھوڑو۔ نہ میݙا ٻچڑا نہ، ایجھی ڳالھ نہ کر۔ اڳے تیݙے بھراواں دی وجہ توں میں پورے شہر اچ بدنام تھیندا پیاں۔ اللہ خیر کریسی۔ ہا ابا، توں ٹھیک آہدا پئیں۔ اساں واقعی لوفر لفنگے ہیں۔ اگر اساں کوئی کم کار کروں ہا نا، تے اپݨی بھیݨ کوں روزانہ دے 100 یا 50 ݙیوں ہا، اے 10، 12 سالاں چ اپݨا جہیز کٹھا کر گھنے ہا۔ تے ابا، توں اکا ٹینشن نہ گھن۔ ݙس میں کیویں نہ گھناں ٹینشن؟ شام تک انہاں کوں میں ہا یا نہ دا جواب ݙیوݨا ہے۔ چاچا ناظم، توں ونڄ کے سلطان خان نوں آکھ، اساں کار ݙیسوں اپݨی بھیݨ کوں۔ میݙا پتر، اے کوئی فلم دا سین ہی نہیں جو میں گھن ݙیساں گݙی۔ ٹکا تیݙی جیب وچ کونی، ٹریں توں گݙی گھنݨ۔ ابا کیوں ٹینشن گھندے ہو؟ تساں ݙے چھوڑو جواب، میں شادی نہ کریندی۔ نہ میݙی بھیݨ نہ، اے ڳالھ نہ کر کہ میں نہ کریندی شادی۔ میݙی بھیݨ، اساں تاں ہݨ تک نکمے ودے رہے ہیں۔ ساݙی تاں اڄ اکھ کھلی ہے کہ اساں کے کیتا ہے، کے نہیں کیتا۔ میݙی بھیݨ، تیݙی شادی 15 تاریخ کوں ہی تھیسی، تیݙی برات 15 کوں ہی آسی، جیڑھے اساں کارڈ ونڈن۔ میں ݙیساں اپݨی بھیݨ کوں کار، توں ایویں نہ پریشان تھی، میݙی بھیݨ تیرے بھرا کس واسطے ودن؟ چاچا ناظم، توں ونڄ کے انہاں نوں آکھ، اساں ݙیسوں کار۔ نہ، اے ݙس، 15 تاریخ کوں بے غیرت توں ڈاکہ مریسیں، قتل کریسیں، گھن آسیں۔ اڳے تھوڑا بے عزتا تھیندا پیا، توں ٻیا کریسیں بے عزتا۔ ابا، قسم ہے توں ٹینشن نہ گھن۔ تیکوں تاں پتہ وی کونی ابا، میں کتنی دولت دا مالک ہاں۔ توں ٹھیک آہدے ابا کہ اساں کجھ نہیں کیتا ہݨ تک۔ تیکوں ابا یقین کونی نا ساݙے تے۔ ابا ہک موقع تاں ݙے کے ݙیکھ نا۔ میں قسم چا کے آہدا پیاں ابا، میں اپݨی بھیݨ کوں کار ݙیساں۔ میں وعدہ کر کے آہدا ابا، ہک دفعہ میکوں نا سینے نال لا کے دعا ݙے چا، میں ݙیساں گݙی ابا۔ اپݨا ناظم، ونڄ یار، انہاں کوں آکھ۔ ہاں، ساݙے طرفوں ہاں، اساں ݙیسوں گݙی۔ دلبر، یار توں اندر کیا آکھیا، تیکوں پتہ ہے؟ میں ٹھیک آکھ آیاں، میں ݙیساں کار۔ یار توں کتھوں ݙیسیں کار؟ اے کوئی ہزار ݙو دی ڳالھ نہیں، اے لکھاں دی ڳالھ ہے۔ تیرے کول کتھوں آسن اتنے؟ اللہ ݙیسی، میں ݙیساں کار۔ یار وستی دے اڳوں کیوں تماشا بݨیندا پیاں؟ تہاݙے کول جیلے اتنی گنجائش کونی، توں کتھوں گھن کے آسیں؟ میکوں تاں سمجھ نہیں آندی پئی۔ یار میں کسلے کار ݙیساں تے تماشا کیوں بݨسی؟ میں ݙیساں کار، ایویں دماغ نہ خراب کر۔ یار ڳالھ تاں سݨ میݙی۔ ماما چھوڑ ݙے او رشتے کوں، کیوں رشتے دے پچھوں لڳ ڳئیں؟ میکوں پکے بندے ݙسائے، او لوک فراڈی ہن۔ او جیڑھا سونا پیندن نقلی ہے، او چوریاں کرویندن، او ڈاکے پویندن۔ جیڑھیاں کوٹھیاں کاراں چلاندن، او ساریاں کرائے دیاں ہن۔ پتہ نہیں تیکوں اے ڳالھ سمجھ کیوں نہیں آندی کہ اتنیاں کوٹھیاں کاراں ہووݨ دے باوجود انہاں کوں تہاݙی گݙی دی کیڑھی لوڑ ہے؟ تیکوں لڳدے او فراڈی ہے؟ فراڈی ہے نہیں او۔ ݙو ݙیہاڑے میݙے کول رہ ڳئن، پوری برادری اتھائیں ٻیٹھی ہے۔ کتھوں گھن آساں رشتہ ایندے واسطے جیڑھا ایندے نال آ کے شادی کریسی؟ میں کریساں ایندے نال شادی ماما۔ تیکوں رشتہ لبھݨ دی کوئی لوڑ نہیں ماما۔ میں ایندے نال پیار کرینداں تے اے میݙے نال پیار کریندی ہے۔ نور، ݙس مامے کوں توں میݙے نال پیار کرینی ہے۔ نور، ایہا موقع، ݙس چا مامے کوں توں میݙے نال پیار کرینی ہے۔ ابا ایویں کوڑ مریندا کھڑا، ایویں الزام لائی کھڑا میرے تے۔ میں کینی ایندے نال پیار شیار کریندی۔ جتھاں میرا پیو شادی کریسی، میں اتھاں ہی شادی کریساں۔ سݨ گھدئی؟ ماما میݙی ڳالھ سݨ، اے کوڑ مریندی پئی، تہاݙے ݙر دی وجہ توں آہدی۔ اوئے او کوڑ مریندی ہے، توں سچا آیا کھڑا ہے۔ چا بسترا اپݨا، نکل میݙے گھر چوں۔ ماما میݙی ڳالھ تاں سݨ۔ نہیں سݨدا تیݙی میں ڳالھ۔ تہمت لائی وی۔ چل۔ اگر کݙاں وی میرے پیو کوں اپݨی تے میری محبت دا ݙسا نا، تے میں مکر ویساں پیو دے سامݨے، میں پیو دے سامݨے کینی منݨا۔ پیار وی ہے پر تیں توں دور آں، قسمت بھیڑی میں مجبور آں۔ پیو میݙے دے سامݨے ٻولوں، سمجھے پیار تیݙے توں دور آں۔ پیار دی بے شک قسم چوا گھن، جیویں دل ہئی جتھ ازما گھن۔ میں پی گھنساں تیݙی قسم، آ جے رنگ وچ زہر پلا ڳئے۔ السلام علیکم خان صاحب۔ وعلیکم السلام۔ ٻہو، ٻہو۔ خان صاحب، او ناظم آیا ہئی سویرے گھر نا ساݙے، تے او ݙسیندا پیا ہئی بھئی سلطان خان آہدا پیا میکوں جہیز اچ نا کار چاہیدی ہے۔ تے کوئی غلط ڳالھ کیتی ہے؟ تے خان صاحب، تساں اے پہلے ݙسݨا ہئی نا، جہیز دے وچ بھئی سانوں گݙی چاہیدی ہے، تساں تاں اس ویلے آکھیا اساں بھئی کوئی شے وی نہ گھندے۔ پہلے کیا مطلب ہے؟ ناظم کوں نہیں آکھی اے ڳالھ؟ لیکن اس ساݙے نال کوئی ذکر نہیں کیتا۔ ایندے وچ میݙا کیڑھا قصور ہے، ناظم تہاکوں نہیں ݙسا تاں؟ کار ہوسی تاں برات تہاݙے بوہے تے ویسی، کار نہ ہوسی، برات تہاݙے بوہے تے نہ ویسی۔ نہ، نہ، نہ۔ خان صاحب، اے ڳالھ نہ کرو، کیونکہ میرا پیو اڳے ہی ٻہوں زیادہ غریب ہئی، ساری زندگی اساں اس نوں تنگ کر کے رکھیا ہے۔ ہݨ اس نوں صرف ایہا خوشی ملدی پئی ہئی کہ ساݙی بھیݨ دی شادی ہئی۔ تے خان صاحب، گݙیاں دا کے کریسو؟ تہاݙے کول اللہ دا ݙتا ہویا تھوڑا ہے، ہر شے تاں ہے خان صاحب، اللہ دا ناں ہیوے۔ ایہا ساݙے تے احسان کرو چا۔ گݙی ݙیسو تاں اڳلی ڳالھ تھیسی، گݙی نہ ݙیسو کوئی ڳالھ اڳلی نہ تھیسی۔ وا جی، مسئلہ برادری دا نہیں خان صاحب، وت تہاݙا کوئی اپݨا ہی مسئلہ ہے۔ ہاں، ہاں، میݙا مسئلہ ہے، میݙا مسئلہ ہے۔ گݙی لازمی ہے میرا چن۔ ترائے ہٹے کٹے بھرا ہیوے تساں، او بھیݨ کوں ہک گݙی گھن کے نہیں ݙے سڳدے؟ خان صاحب، او ڳالھ تاں ٹھیک ہے، لیکن ہݨ اساں اس ٹائم توں گݙی کیویں اساں گھن کے آؤں؟ تساں ایویں مہربانی کرو، مینوں پتہ ہے تساں نا ادھارے پیسے وی ݙیندے رہندے وے۔ تساں مینوں کوئی نا پیسے ادھارے ݙیو چا، میں گݙی گھن کے نا انشاءاللہ تہاݙے اتھے ہی کم کر کے میں سارے پیسے لہا ݙیساں۔ ہاں، پیسے ݙیو چا، میں ٻوریاں بھری ٻیٹھاں۔ پیسے ݙیو چا، لہا ݙیساں۔ ہک گݙی نہیں ݙتی ویندی تے پیسے لہا ݙیساں۔ خیرات ونڈیندا ٻیٹھاں۔ خان صاحب، اللہ دا ناں ہے۔ ڳالھ سݨ میݙی، اے زیادہ بکواس میں نہیں سݨنی۔ گݙی ݙیسو تاں برات آسی، نہ ݙیسو برات نہ آسی، ٹھیک ہے نا؟ سمجھ ڳئے؟ چل ونڄ۔ خان صاحب، میں کتھاں ونڄاں؟ میں گھر آکھ آیاں بھئی میں گݙی ݙیساں۔ تے ݙے گݙی۔ تے میں ایہا تاں میں پتہ نہیں جذبات وچ اس ویلے آکھ آیاں، میری بھیݨ ٻیٹھی ہئی، میرا پیو کھڑا ہئی۔ خان صاحب، میں تہاݙے نا گوݙاں تے ہتھ لینداں۔ چل، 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 شاباش، چل۔ مہربانی کرو، بھیݨ دا مسئلہ ہے۔ گݙی پہلے تے بعد وچ، بھیݨ دا مسئلہ ہے۔ بھیݨ کوں گݙی نہیں ݙے سڳدے؟ جان ݙیکھ، اپݨی جسم ݙیکھ تے ڳلاں سݨ۔ واہ بھائی واہ، کار نہیں ݙے سڳدے۔ دلبر، کیاں پریشان ودے؟ یار، تیکوں تاں پتہ ہے نا بھئی سلطان خان نال ساݙا رشتہ تھی ڳیا ہے۔ ہݨ عین ٹائم they اتے آ کے آہدے مینوں نا گݙی ݙیو۔ توں تاں اپݨے آپ سمجھدار ہے، اساں گݙی کتھوں ݙیوں؟ تے اے کیڑھی ٹینشن ہے؟ میں جو تیکوں آکھا ہئی کوئی ٹینشن ہووے توں میکوں ݙسے، میکوں۔ بھائی، توں کیا کریسیں؟ پتہ ہے کار 20 لکھ روپے دی ہے۔ تے تیکوں 20 لکھ مل ویسی۔ 20 لکھ روپیہ ملسی؟ بالکل۔ بھائی، میں ہر شے کرݨ واسطے تیار ہاں، کیونکہ میں نا گھر وعدہ کر کے آیا بھئی میں شام تک تہاکوں گݙی کتھوں وی کریساں کر کے ݙیساں، لیکن ہݨ میں ٹینشن اچ پھس ڳیاں۔ جیڑھی ڳالھ میں تیکوں آکھساں وت او تے کرݨی پوسی۔ میں بھائی ہر شے کرݨ واسطے تیار ہاں۔ بس ٹھیک ہے، توں آ وت 20 لکھ گھن میݙے نال جل۔ چل۔ آ چل۔ اوئے اڳے کھاتا ݙیکھ، اڳے ݙیکھ، انہاں کوں آکھ پیسے ݙیو، اساں ہٹی والے دے پیسے ݙیوݨے۔ ماسڑ، اے ݙیویں چا وݙکے کوں نا یاد نال۔ خیر ہے؟ اے لوک آہدن بس یار چنڳا نہیں لڳدا، ایویں لفنگا جیہا لڳدا ہے، اے نہ پاتی کر۔ تے میں ویندا پیاں اس لالے نال نا خون ݙیوݨ، انہاں دا کوئی مریض ہے ہسپتال۔ خون ݙیوݨ؟ ہاں۔ خیر ہے؟ انہاں دا کوئی مریض ہے، اللہ دے ناں تے ݙیوݨ ہے۔ اچھا، ایویں خیال کرنا ہے، اے بندہ خطرناک ہے، اے بندہ ٹھیک نہیں، تے خون ہی ݙیوݨ ہے، متاں کوئی ٻئی شے ݙے آویں۔ کوئی ٻئی شے کیہی شے ماسڑ، او کس لے لوڑ انہاں نوں خون ہے، توں وی کمال کریں، چلا لالا۔ ماسڑ، ہک چاہ تاں پلا۔ خیر ہے، بیگ شیگ چا کے کدے ودے؟ بس گھر ویندا پیاں واپس۔ گھر ویندا پئیں؟ تے پریشانی ہے تیرے چہرے تے، تے او دلبر ہی پریشان ہئی۔ خیر ہے، کوئی گھر ہی مسئلہ تے نہیں تھی ڳیا؟ دلبر؟ کتھے دلبر؟ او پتہ نہیں کہ ناں ہے اوندا، فراڈیا جیہا بندہ، او آہدا کھڑا ہے، او خون شون ݙیوݨ ڳئے ہسپتال۔ کیندے نال ڳئے؟ آصف نال۔ میکوں تاں بندہ ٹھیک نہیں لڳدا۔ او رمضو اے، اے دکان ہوٹل دا خیال کر، میں آندا پیاں۔ اللہ خیر کرے، خود ماچھی دی طبیعت ہی خراب ہے، ایں نہ ہووے ساݙے رنگ اچ بھنگ پاتی پیا ہووے۔ مردار نکل، بوہا کھڑکدا پیا، ونڄ پتہ کر۔ کوݨ ہے ٻاہر؟ میکوں کیڑھا پتہ کوݨ ہے؟ ابا! ابا! کتھی ہے؟ کتھی ہے اے بھیڑا؟ خدا مر تاں نہیں ڳیا؟ او ݙس تاں سہی، تھیا کے ݙاند؟ لالا کیا تھیا؟ لالا اٹھی، کیا تھیا؟ لالا اٹھی، ابا لالے کوں کیا تھیا؟ ٻلیندا کیوں نہیں؟ ابا لالے کوں کیا تھیا؟ اٹھی لالا۔ اوئے یار، تساں رب دا ناں منو، میکوں ݙسو چا کیا تھئے میرے پتر نوں، کیا تھئے میرے پتر نوں؟ یار، کوئی ترساؤ۔ آ ڳئی اپݨی بھیݨ دا جہیز گھن کے۔ ہنے 20 لکھ روپے دا چیک۔ ویچ آئے اپݨی اکھیں، ویچ آئے اپݨا دل، ویچ آئے اپݨے گردے، اپݨی بھیݨ دی خوشی دی خاطر۔ دلبر۔ اوئے دلبر، ایݙی وݙی قربانی نہیں ہے یار۔ قسم ہے، میکوں تاں تیرے کول تیلے دی امید ہی نہیں۔ توں اپݨی ہر شے ݙے ہے یار، اوہی بھیݨ دی خاطر۔ اٹھی لالا، اٹھی، مینوں کجھ نہیں چاہیدا، مینوں کجھ نہیں چاہیدا۔ اڄ میں مر ویندی، میرا جوان بھرا تاں نہ مردا۔ اٹھی لالا۔ او دلبر، توں ساکوں چھوڑ کے کیوں ٹر ڳیا؟ ابا، لالے کوں گھتی ہے۔ ابا، لالے کوں گھتی ہے۔ لالا، تیرے بغیر خوشیاں کیڑھے کم دیاں؟ اے میرا پروردگار، اتنا وݙا امتحان تاں اس غریب آدمی دا گھن گھدا ہے۔ یا اللہ، یا تاں غریباں کوں دھی نہ ݙتی کر، اگر ݙیویں تاں انہاں کوں جہیز دا سامان وی ݙتا کر۔ یار دلبر، قسم ہے میکوں تیرے کول ٹکے دی امید ہی کوئی نہیں۔ بہت تیں وݙا کم کر ݙتا ہے یار، کتنی وݙی قربانی وی ہوندی ہے۔ اے پاگل۔ اٹھی لالا، اٹھی، میں شادی نہ کریندی، نہ کریندی، نہ کریندی۔ بھیݨاں تے بھراواں دا ہوندا کیݙا پیار۔ بھیݨاں تے بھراواں دا ہوندا کیݙا پیار۔ بھیݨاں پچھوں آ ویندی، بھیݨاں پچھوں آ ویندی، زندگی دی ہار اے۔ بھیݨاں تے بھراواں دا ہوندا کیݙا پیار اے۔ تساں گݙی ریورس کرو، اساں جنازہ بھگتا کے آندے پئے ہیں۔ دل اکھیں گردے کیتے قربان، اوئے ہوندا پیار سچا ݙے چھوڑ جان۔ اڳاں ہے نصیب ول، اڳاں ہے نصیب ول، کیہاں تکرار اے۔ بھیݨاں تے بھراواں دا ہوندا کیݙا پیار اے۔ او بھیݨاں تے بھراواں دا ہوندا کیݙا پیار اے۔ بھیݨاں پچھوں آ ویندی، بھیݨاں پچھوں آ ویندی، زندگی دی ہار اے۔ بھیݨاں تے بھراواں دا ہوندا کیݙا پیار اے۔ بھیݨاں تے بھراواں دا ہوندا کیݙا پیار اے، ہوندا کیݙا پیار اے۔ بڑا افسوس ہے، اللہ دی مرضی دے کم ہن۔ جی ہاں سائیں۔ دعا منگی۔ فلک شیر، اللہ دی مرضی دے کم۔ جی ہاں سائیں۔ اللہ پاک تیرے پتر کوں بخشے۔ آمین۔ تے بڑا افسوس ہے جیڑھی اے ناگہانی موت اوندے تے آئی ہے۔ جی، جی۔ تے میں اے چاہندا ہم کہ ݙیہاڑے اوویں طے تھئے کھڑے ہن، کارڈ تساں ہی ورتائی کھڑے وے، اساں ہی ورتائی کھڑے ہیں۔ کیوں نہ سادگی دے وچ کپڑے وٹا گھنوں ہا۔ صحیح۔ ٹھیک تھی ڳیا۔ تے باقی میں سݨے تساں کار وی گھن گھدی ہے۔ ول تاں دیر دی کوئی لوڑ ہی کونی نا۔ خان، خان! شکر کر کہ توں میرے گھر آئے ٻیٹھیں اور فوتگی تے آئے ٻیٹھیں۔ تیں کوں میں آکھا کجھ نہیں۔ زبان چھک گھناں میں تیݙی۔ فلک شیر، بس کر ݙے۔ ٻہوں تک تیݙی بکواس سݨ چکاں۔ سلطان خان اگر تیݙے پتر دی فوتگی تیݙے گھر نہ آیا ٻیٹھا ہوندا نا، تیکوں سبق سکھا ݙیوے ہا کہ توں کیڑھے باغ دی مولی ہیں۔ ݙٹھن میں تیں جئیں بڑے خان۔ اے! بس! ہݨ ہک لفظ ہی تیں ٻولا نا، میں تیݙیاں اکھاں کڈھ گھنساں۔ ٹھیک آہدا ہئی میݙا بھݨیجا سلطان خان کہ توں ہک بے ایمان آدمی ہیں، دھوکے باز ہیں۔ اگر اڄ میں ایندی ڳالھ تے عمل کر ݙیندا تاں میݙا پتر نہ مردا۔ سلطان خان، بھل ونڄ ہݨ اپݨے ذہن اچ کہ میکوں اتھوں رشتہ ملسی۔ چلو، کوئی رشتہ مشتہ کونی۔ فلک شیر، رشتہ تاں تیݙا ہݨ پیو وی ݙیسی، توں کیویں نہ ݙیسیں؟ دلاور خان، بس، ہتھ روک گھن اتھائیں۔ بس دلاور خان، بس، بس۔ اے فلک شیر، سمجھا گھن اپݨے بچونگڑے کوں۔ ہاں۔ ایکوں پتہ کونی کیندے نال ہتھ کھڑیندا پئے۔ چل۔ سلطان خان ناں ہے میݙا۔ نکل اتھوں یار، چل۔ تیکوں حساب ݙیوݨا پوسی بغیر سود دے۔ چل، نکل، نکل، نکل۔ توں آیا سود چل، چل۔ چل۔ ݙیہدا پیاں اے جے پٹا۔ چل ورے۔ بڑا مہنگا پوسی تیکوں، ٹھیک ہے نا؟ حوصلہ دلاور خان، حوصلہ۔ اے جوش the time نہیں، ہوش the time ہے، ہوش دا۔ تے ہݨ لڳ ویسی فلک شیر کوں پتہ کہ سلطان خان نال پنگا گھنݨا کوئی معمولی کم نہیں۔ زبیر، گݙیاں کڈھو۔ لالا، اے دلبر دی کوئی امانت ہئی تے اس آکھے کہ میرے بابے نوں ݙے ݙیویں۔ ابا، سلطان خان تے اس دے بندے نور بھیݨ کوں چا کے گھن ڳئن۔ جی لالا۔ او دلاور، کتھاں رہ ڳئے یار؟ تساں کتھے ہو؟ میں تہاݙے کول آندا وداں۔ او جلدی پہنچݨ والی کر تری والے جنگل اچ۔ اچھا، میں آیا تری والے جنگل اچ۔ جلدی آ، میں انتظار اچ ہاں۔ چھوڑ، چھوڑ مینوں۔ کے سمجھا تیں مل ویسیں میݙے کول؟ سلطان خان کول مل ویسیں توں؟ چھوڑ ݙے مینوں۔ چھوڑ ݙے نیری، جلدی کیڑھی ہے تیکوں؟ چھوڑ ݙے مینوں۔ چھوڑ ݙے۔ چھوڑ ݙے مینوں۔ چھوڑ ݙے مینوں۔ چھوڑ ݙے۔